أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب من كان يؤمن بالله واليوم الآخر فلا يؤذي جاره. مانا بۇ بىر كىشىنىڭ بابىدۇركى، بولدى، ئۇ كىشى ئاللاغا ئىمان ئېيتتى ۋە قىيامەت كۈنىگە ئىمان ئېيتقان بولسا، پەس ئازار بەرمىسۇن ئۇ كىشى ئۆزىنىڭكى قوشنىسىغا. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. يەنى بىر ئادەم ئاللاغا ۋە قىيامەت كۈنىگە ئىمانى باركەن. ئىمانى بولغاندىن كېيىن ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئەتراپىدا قوشۇلۇپ ئولتۇرغان ئادەمگە قەتئىي ئازار بەرمەسلىكى كېرەك. مانا بۇ ئاللاغا ۋە ئاللاغا بولغان، ئاللاغا ۋە قىيامەت كۈنى بولغان ئىماننىڭكى مۇقتەزاسى ئۇ ئادەمدىن مۇشۇنى نېمە قىلىدۇ؟ تەلەپچۇ قىلىدۇ دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئىماننىڭكى ئەسلى شەرتى ئالتە. ئالتىنىڭ ئىچىدە باشقىسى دېمەي، نېمە ئۈچۈن مۇشۇنى دەيدۇ بۇ ئىككىسىنى دېسە؟ چۈنكى ئىماننىڭكى باش تەرىپى ئاللا. مانا ئىماننىڭكى ئاساس مەركەز ئاللا. ئاللاغا قالغان بەش نەرسە كېرەكنىڭكى ئۆزى. مانا بۇ ئاللاغا بولغان ئىماننىڭ ئۈستىگە نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە توختاقلىق. ئۇنىڭكى بېشى ئاللا بولغاندىن كېيىن ئۇنىڭ تۈگەنسى نېمە؟ قىيامەت كۈنىچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن دېمەك، شۇ باشتىن تارتىپ ئاللاغا تارتىپ ئىمان ئېيتىپ، ئاخىرغىچە قىيامەتكىچە كەلگۈچە بولغان ئىماننىڭ ھەممە شەرتلىرىگە ئىمان ئېيتقان ئادەمنىكى، بۇنىڭكى مۇقتەزاسى ئۆزىگە يېقىن ئولتۇرغان، قوشۇلۇپ ئولتۇرغان ئادەمگە ھەرگىز ئۇنداق ئازار بېرىدىغان، خاپا قىلىدىغان، كۆڭلى غەش قىلىدىغان ئۇنداق ئىشنى قىلماستىن، ئۇلار قانداق قىلىشنى نېمە قىلىدۇ، ئىرادە قىلىدۇ، تەقەززا قىلىدۇ ئىمان. يەنى ياخشىلىق، ياخشى مۇئامىلە قىلىشنى، گەپ-سۆز، ھەرىكەتنىڭكى ئۆزىنى ئوبدان قىلىشنى تەقەززا قىلىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئازا يۇزى ئىزائەن. ئازا دېگەن گەپنىڭ ئۆزى ئازار بەردى دېگەن گەپ. ئازار بەردى دېگەن گەپنىڭ ئۆزى بۇ نېمە دېگەن گەپ دېسە، بۇ ئىككىنچى بىر ئادەمگە بۇ ئادەم ئۆزىنىڭكى ھەددىنى بىلمەي، ھەددىدىن ئېشىپ، ئۇ ئادەمنىڭكى كۆڭلىنى غەش قىلىپ، ئەڭ تۆۋىنى كۆڭلى بىئارام قىلغانلىقىنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ خاپا قىلغانلىقىنىڭ ئۆزىنى ئازار بەردى شۇ دەيدۇ. مانا بۇ ھەر قانداق بىر مۆمىن، مۇسۇلمان ئەر-ئايال ئۆزى بىلەن قوشۇلۇپ تۇرغان ئادەمنىڭكى ئۆزىنى مانا مۇشۇنداق ھۆرمەتلىشى، ئۇ ئادەمگە قەتئىي ئازار بەرمەسلىكى كېرەك. بۇ ئىماننىڭكى نېمىسى بولىدۇ؟ مۇقتەزاسى بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى مانا بولسا ئىمان كەلتۈرگۈچى بولسا ئاللاغا ۋە قىيامەت كۈنىگە، ئازار بەرمىسۇن ئۇ ئادەم ئۆزىنىڭ قوشنىسىغا. ۋە بىر ئادەمكى ئىمان كەلتۈرگەن بولسا ئۇ كىشى ئاللاغا ۋە قىيامەت كۈنىگە، ئۇلۇغلىسۇن ئۇ كىشى ئۆزىنىڭكى ئۆيىگە كەلگەن مېھمىنىنى نېمە قىلسۇن؟ ئۇلۇغلىسۇن. ۋە بىر كىشىكى ئىمان ئەتسە ئۇ كىشى ئاللاغا ۋە قىيامەت كۈنىگە، دېسۇن ئۇ كىشى ياخشىلىق، ياخشى نەرسىنى دېسۇن ياكى ئۇنى دېمىسىمۇ ئۇ ئادەمنىڭ ئۆزى شۈكچۇ تۇرسۇن دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بىز ئەمدى كىتابۇل ئەدەب دېگەن مۇشۇ كىتابنى ئوقۇۋاتقاندىن كېيىن، مانا ئالدىنقى دەرسىمىز ئۆزىدە ھەر قانداق بىر قوشنىنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى يەنە بىر قوشنىغا ھەرگىز ئازار بەرمەسلىك، بولۇپمۇ ئاياللارنىڭ ئۆزى بىر-بىرسىنى ھۆرمەتلەپ، بىر ھەدىيە، بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ئەۋەتىپ تۇرۇشى، ما نەرسە كېرەكنىڭ ئۆزى بەك بۇ تۆۋەن كېلىپ قالدى ئادەمدىن دېمەستىن، ئۇنى داۋاملىق نېمە قىلىپ تۇرۇش كېرەك؟ مانا ھەدىيە قىلىپ، بىر-بىرسى ئالاقىنى چىڭىتىپ تۇرۇش كېرەك دېگەن مەزمۇندا ئايەت، ھەدىسنى ئوقۇدۇق. ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزىدە ھەر قانداق بىر ئادەم بولىدىكەن، ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئاللاغا ۋە قىيامەتكە ئىمانى بولسا، مەيلى ئىمان بولمىسا مەيلى ئۆزىنىڭ ئىشى. ھەر قانداق بىر ئادەم مۇشۇنداق ئىمان بولىدىكەن، ئۇ ئادەمنىڭ ئۆزى جەزمەن ئۆزىنىڭ قوشنىسىنى ھۆرمەتلەشكە كېرەك. قەتئىي ئازار بېرىشكە بولمايدۇ. ئازار بېرىش دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ئىمانغا نېمە ئۇ؟ زىت. نېمە ئۇ؟ زىت بولغان بولىدۇ دەيدۇ. ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۈچ نەرسىنى كېرەكنى ئۆزىگە نېمە قىلدى؟ جۇغلىدى. بىرسى، ئاللاغا ئىمان كەلتۈرۈش، كەلتۈرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۆزىنىڭكى مېھمان ئۆزى قوشنىسىنى، ئۆزىنى نېمە قىلىش، ئۇنى ئازار بەرمەسلىك. يەنە بىرسىگە ئاندىن كېيىن مېھمان بولغان بولسا ئۇنى ئۇلۇغلاش. ئۈچىنچىسىنىڭ ئۆزى، ئۇ ئادەمنىڭ ئۆزى ھەر قانداق ۋاقىتتا گەپ بولسا ئاغزى كەلدىم دېمەستىن، گەپ قىلغۇسى كېلىپ كەتسىمۇ دەرھال، ئەگەر ياخشى گەپ بولغان بولسا، ئۇ چاغ ئۇ يەردە دېيىش. ئەمما ئۇنىڭكى زىت بولغان ھارام، مەكرۇھ، مۇشۇنداق گەپ بولغان بولسا ئۇنىچۇ قىلماسلىق. مانا بۇ ئۈچ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى يىغىپ بۇ يەردە يىغىلىشنىڭ ئۆزى. چۈنكى ئىنسانلارنىڭ ئۆزىدە ئۈچ نەرسە كېرەك نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە چىقىدۇ. بىرسى قەۋلىي ئىش، يەنى سۆز ئارقىلىق مانا نېمە قىلغان گەپ، ئۇنى سۆز ئارقىلىق ئىپادىلەيدىغان گەپ. مانا سۆز ئارقىلىق ئىپادىلىگەن نەرسە كېرەكنىڭ ئۆزى، مانا ئۇ نېمە بولىدۇ؟ مانا چۈشۈپ تۇرۇشتىن ئىبارەت بولغان ياكى ياخشى بولغان بولسا گەپ قىلىشتىن ئىبارەت بولغان بولىدۇ. يەنە بىرسى قىلىق. قىلىقنىڭكى ئۆزى نېمە؟ قىلىقنىڭكى ئۆزى مانا مېھماننى ئۇلۇغلاش، مانا قوشنىغا نېمە بەرمەسلىك، ئۇنىڭغا ئازار بەرمەسلىك. مانا مۇشۇ قىلىقتىن ۋە سۆزدىن ئىبارەت بولغان ئىككى نەرسىنىڭ ئۆزىگە ئاساسەن مۇجەسسەملەشكەندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن بىرسى نەپى. مانا ئۇ نەپى قاۋۇ ئازار بەرمىسۇن. يەنە بىرسى نېمە ئۇ؟ ئىسپات. ئۇ نېمە قىلسۇن؟ ھۆرمەتلىسۇن. دېگەن ئىككى نەرسە كېرەكنىڭ ئۆزىنى بۇنى ئۆز ئىچىگە ئېلىپ، مانا ئومۇمىي مۆمىن بۇنىڭ قىلىقىنىڭ ئۆزى مانا مۇشۇ ئىككى نەرسىدىن ئىبارەت. بىرسى قىلماسلىق، يەنى ئىسلام دىنىمىز توسقان نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ئىمان تەلەپ قىلمىغان، ئۇنى توسقان، ئۇنى تەقەززا قىلمىغان، ئۇنداق قىلسا بولمايدۇ دەپ تەلەپ قىلغان بولسا، ئۇنى قىلماسلىق. يەنە بىرسى ئاندىن كېيىن ئىماننىڭ ئۆزى بۇ ئادەمنىڭ ئۆزىدىن، ئىماننىڭ ئۆزى نېمە قىلىشنى تەلەپ قىلىدۇ؟ ئۇنى مانا بىر ئىشنى ئەمەل قىلىشنى تەلەپ قىلىدۇ. ئۇ قاۋۇ، مانا بۇ ئادەمگە نىسبەتەن ئۇ يەر بۇ يەردە كەلگەن مېھمان. بۇنىچۇ قىلىش كېرەك. يەنە بىرسى ئاندىن كېيىن قىلىقتىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى ئۇنىڭكى زىتى بولغان، قارشىسى بولغان يەنە بىرسى سۆز. ئاغزى. مانا ئاغزى چىققان گەپنىڭكى ھەممىسى مېنىڭ ئاغزىم دەپ دەۋېرىشكە بولمايدۇ. ياخشى سۆز دېگەن نېمە دېگەن گەپ؟ قۇرئان ۋە ھەدىسنىڭكى ئۆزىنىڭكى روھىغا ئۇيغۇن بولغان ۋە ئۇنى شۇ بۇيرۇغان، ئۇنى دېيىش كېرەك دەپ ۋاجىپ، سۈننەت، مانا مۇباھ دەپ بەكەتكەن نەرسە كېرەكنىڭكى ھەممىسى. بۇ نېمە؟ ياخشى. شۇنىڭدەك بۇ ياخشى كېرەكنىڭ ئۆزى نېمە قىلسۇن؟ ئۇنى دېسۇن. ئۇنى نېمە قىلسۇن؟ ئۇنى دېسۇن. مەسىلەن، تەبلىغ قىلىدىغان ئاللانىڭكى ئەھكاملىرى، دەۋەتنى ئۆزى يەتكۈزىدىغان يەرگە كەلگەندە ئۆزىدىن مۇھىم يەر بولسا ئۇ يەردە يەتكۈزسۇن. سۈننەت دەرىجىگە بولسا سۈننەت يەتكۈزسۇن. مۇباھ بولغان بولسا، قىلىش قىلماس بولغان بولسا، ياخشى بولغان بولسا، يەنى ئۇنىچۇ قىلسۇن. يەنە بىر تەرىپىنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ئاندىكى قىلماسلىق. ئۇنى تەرك ئېتىش. ئەگەر ئۇنى قىلمىغۇسى كەلسە، ئۇ ئادەمنىڭ ئۆزى شۈك تۇرسۇن. يەنى ياخشى بىر گەپ يوق. ئۇ چاغدا ئۇ ئادەم دەۋەتنى قىلالمايدىكەن، زىيان يەتكۈزىدىكەن ياكى خەتەركەن يا بولمايدىكەن. ئۇ چاغدا ئۇ سورۇننىڭ ئۆزى چاتاق چىقىدىكەن يا گېپىنى ئالمايدىكەن. ئۇ چاغدا ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ يەردە يەنە گەپ قىلىپ يۈرۈپ ئۇنداقچۇ قىلمىسۇن. ياكى بولمايدۇ ھارام، مۇشۇنداق ئىسلام دىنىمىزدا مەكرۇھ دەپ قارىلغان، مانا غەيۋەت، غەيۋەت شىكايەت، بۆھتان چاپلاش، قارا چاپلاش، يالغان گەپ قىلىش، مانا مۇشۇنداق ھارام نەرسە بولغان بولسا، ئۇنىچۇ قىلماسلىق كېرەك، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ھەدىسنىڭ ئۆزىدە مۇشۇنداق نېمە قىلدى، بۇنىڭدا جۇغلىدى. جۇغلىدى. يەنە ئەبى شۇرەي ئەدىۋى دېگەن ئادەم رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ شۇرەي ئەدىۋى، ئاڭلىدى مېنىڭ ئىككى قۇلىقىم ۋە كۆردى مېنىڭ ئىككى كۆزۈم. ئول بىر زاماندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام گەپ قىلغان زاماندا. يەنى پەيغەمبەر گەپ قىلغان ۋاقتىدا مېنىڭ ئىككى قۇلىقىم ئاڭلىدى، مېنىڭ ئىككى كۆزۈمچۇ كۆردى دەيدۇ. قۇلىقىم ئاڭلاپ، ئىككى كۆزۈم ئاچىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام كالپۇكىدىن گەپ مىدىراپ چىقىۋاتقان كۆرۈپ، تۆۋەندىكى دېگەن گەپچۇ شۇ دەيدۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، بىر ئادەمكى ئاللاغا ۋە قىيامەت كۈنى ئىمان ئېيتقان بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى جەزمەن ئۇلۇغلىسۇن ئۇ ئادەم ئۆزىنىڭ قوشنىسىنى. نېمە قىلسۇن ئۆزىنىڭ قوشنىسىنى؟ ئۇنىچۇ ئۇلۇغلىسۇن. ئەمدى يۇقىرىقى ھەدىسنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى مېھمىنىنى ئۇلۇغلىسۇن دېدى، مانىدا نېمە قىلسۇن؟ ئۇلۇغلىسۇن، قوشنىسى دېدى. ۋە بىر ئادەمكى مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى ئاللا ۋە قىيامەت كۈنى ئىمان ئېيتقان بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئۆيگە كەلگەن مېھمىنىنىڭكى ئۆزى نېمە قىلسۇن؟ ئۇلۇغلىسۇن. نېمە بىلەن؟ مانا ئەتا، يەنى ھەدىيە قىلىش، مانا ئىنئام قىلىش، ئېھسان قىلىش بىلەن نېمە قىلسۇن؟ ئۇنى ئۇلۇغلىسۇن. ئۇلۇغلاشتا بىكار مۇنداق ئەمەس. يەنى ئۆيگە كەلگەندىن كېيىن ئۇ مېھماننىڭ ئۆزىنىڭكى ئىقتىدارى يەتكەن قەدەر پۈتۈن ئېھسان، پۈتۈن ئىنئام، پۈتۈن ياخشىلىق ئىشنىڭكى ئۆزىنى قىلالىغان شەكىلدە، مېھمان قىلالىغان شەكىلدە مۇشۇنداقچۇ نېمە قىلسۇن، ئۇنى قىلسۇن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. مانا بۇ ئۆيگە كەلگەن مېھماننىڭ ئۆزىنى ئاشتاق ناھايىتى ئۇلۇغلاپ، مانا ئاشتاق ھۆرمەتلەپ قىلىشلىكى بۇ ئىسلام دىنىمىزنىڭكى بىر مۇئمىن، مۇسۇلمان ئەر-ئايالغا بۇيرۇغان نېمىسى ئۇ؟ پەرمانى. مانا بىزنىڭكى ئۇيغۇرلارغا كەلسەك، ئۇيغۇرنىڭكى بولۇپ بۇ قەشقەر رايونىنىڭكى ئۆزىدە، مانا بۇ كەلگەن مېھماننى ئاجايىپ بىلەن كۈتىدۇ. چۈنكى ئۇلارنىڭكى قېن-قېنىنىڭكى ئۆزىگە ئىسلام دىنىمىزدىكى مۇشۇنداق ئەخلاق، ئاداب ئەخلاقنىڭ ئۆزىچۇ سىڭىپ كەتكەن. ھە، باشقا يەرمۇ بار، ئەمما قەشقەر شەھىرى ئىچى ۋە رايونلاردا ئاجايىپ ھۆرمەتلەيدۇ ئەمدى. ئۆرە تۇرىدۇ-دە، بۇ ئادەملەر شۇ ئۆيگە بارسا، كەتكۈچىلىك بىر نەرسە يېمەيدۇ. ئەمدى دېيىلدى، وما جائزته يا رسول الله؟ نېمە ئۇ مېھمانغا، جائىز دېگەن دۇرۇسلۇق دېگەن گەپ بولۇپ، بۇ يەردە ھەدىيە دېگەن گەپ. نېمە ئۇ مېھماننىڭكى ھەدىيە بىلەن مېھمان قىلىش دېگەن گەپ نېمە دېگەن گەپ بۇ؟ دېگەن ۋاقتىدا دېدى پەيغەمبەر. مانا ئۇنىڭغا ھەدىيە قىلىدىغان نەرسەڭ بىر كېچە، بىر كۈندۈزدۇر. نېمە ئۇ بىر كېچە، بىر كۈندۈز؟ سېنىڭكى ئۇ ئادەمگە ھەدىيە قىلغان، ئۇنى قىلمىساڭ قەتئىي بولمايدىغان ئىشچۇ بۇ. ئەمدى زىياپەت 3 كۈن. زىياپەت نېمە؟ 3 كۈن. ۋە ئۇنداق بىر نېمەسىكى، بۇنىڭدىن باشقىسى قالغان بولسا، ئۇ چاغدا بۇ ساڭا نېمىدۇر، ئۇ ئادەمگە سەدىقىدۇر دەيدۇ. ساڭا نېمە بولىدۇ؟ سەدىقە بولىدۇ. 3 كۈننىڭكى ئۆزى بۇ ئادەمنىڭكى جەزمەن ئۇنى مېھمان قىلىشچۇ كېرەك، غۇدۇرماي، نېمە قىلماي. ئەمدى ئۇنىڭدىن ئېشىپ كەتسە، ئۇ ئادەمگە سەدىقە بولۇپ، ئەگەر ئېشىپ كەتكەندىن كېيىن ئىمكان بولسا توغرىلىشى كېرەك، بولماي تارتىپ قالسا، ئۇ چىرايلىق دەپ، مېنىڭ مۇشۇنداق بولۇپ قالدى دەپ ئاشۇنداق دېيىش كېرەك. ئەمما ئۇنداق قىلماي، يەنە نېمە قىلماسا، ئۇنىڭ ساۋاب بولىدۇ. بۇنى قارىتا ئاندىن كېيىن ئۆيگە كەلگەن مېھماننىڭ ئۆزىمۇ بۇنىچۇ بىلىشى كېرەك. ۋە بىر ئادەمكى ئاللا ۋە قىيامەت كۈنىگە ئىمان ئېيتقان بولسا، چۈشۈپ تۇرسۇن، مەن دېسۇن، ئۇ كىشىنىڭ ئۆزى ياخشىنى ياكى بولمايچۇ چۈشۈپ تۇرسۇن، دەپ مۇشۇنداقچۇ دېدى. يەنى بىر ئادەمنىڭكى ۋۇجۇدىدىكى ئىماننىڭكى مۇقتەزاسى ھەر قانداق يەرنىڭ ئۆزىدە دېگۈسى كېلىپ كەتكەن ۋاقتىدا دېيىلىدىغان گەپنىڭ ئۆزىنى، ئەگەر ئۇ يەرگە مەنپەئەتلىك، ئۆزىگە، ئائىلىسىگە، خەلقىگە، شۇ يەردىكى جامائەتكە مەنپەئەتلىك بولسا دېيىش كېرەك. بۇنى تەقەززا قىلىدۇ ئىمان. ئەگەر ئۇ دېگەن گەپنىڭ ئۆزى بۇنى نېمە قىلمايدىكەن، ئۇنىڭغا ھېچقانداق پايدىچۇ ئېلىپ كەلمەيدىكەن. گۇناھ بولىدىكەن، ئۇ پاراكەندىلىك تېرىيدىكەن، بىر-بىرسىگە ھۆرمەتسىزلىك قىلىش، بۆھتان چاپلاش، قارا چاپلاشتىن ئىبارەت بولغان بىر نەرسە كېرەك بولىدىكەن. ئۇنى دەرھال ئۇ ئادەم ئۇنىچۇ ھەرقانچە قىلغۇسى كەلسە چۈشۈپ تۇرۇشى كېرەك. مانا چۈشۈپ تۇرۇشنىڭ ئۆزى، ئاشتاق قىلماسلىقنىڭ ئۆزى، بۇ بىر نېمە ئۇ؟ ئىبادەت. بۇ نېمە ئۇ؟ ئىبادەت. مانا بۇ توغرىنىڭ ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا بۇ توغرىلىق بىر قانچە نېمىلىرى بار، ھەدىسلىرىچۇ بار. مانا چۈشۈپ تۇرۇشنىڭكى ئۆزى نېمە دېگەن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ھەدىسلىرىنىڭكى بىر قانچىلىرىنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئۆزىنى نېمە دېگەن ئۇ؟ مانا مۇئمىننىڭكى بىر ئالامىتى. شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، «المسلم من سلم المسلمون من لسانه ويده» دېگەن. مۇسۇلمان دېگەن كىشى كىم ئۇ دېسە، ئۇ ئادەمنىڭكى ئاغزى ۋە قولىدىن ساق-سالامەت قېلىپ قالغان، يەنى ئاغزى تەرەپتىن ۋە قولى تەرەپتىن زەرەر يەتمىگەن ئاشۇنداق كىشى بولغان بولسا، مانا بۇ كىشىنىڭكى ئۆزى نېمە دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى بىر ھەدىسىنىڭ ئۆزىدە، بۇنىچۇ بىر مۇسۇلمان كىشى مۇشۇنداق بولىدۇ دېگەن. يەنە ئۇنىڭدىن باشقا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يەنە شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبىرىمىز سورالغان، «يا رەسۇلۇللا، أي الأعمال أفضل؟» ئەمەلنىڭ ئىچىدىكى ئەڭ كاتتا، ئەۋزەل، ساۋابى بەك جىق بولىدىغان ئەمەل قاۋۇ دېگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇ گەپنىڭ ئۆزىدە شۇنداق دېگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەپ، سۆزۈڭنىڭكى تىلىنىڭكى، سېنىڭكى تىلىڭدىن قالغان مۇسۇلمانلارنىڭ ئۆزى ساق-سالامەت قېلىپ قالغان بولسا، مانا بۇ ئەڭ ياخشى نېمە؟ ئەمەل دېگەن. بۇنىڭ نېمە دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ئەڭ ياخشى ئەمەل دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېگەن. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ياخشىلىقنىڭكى قاتارىدىن بىر قانچە گەپنى قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆۋەنكى گەپنىچۇ دېگەن. ئەگەر سەن بۇ گەپنى، مانا ياخشى گەپنى ئۇ چاغ دېيەلمىگەن بولساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە فكف، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەنكى، فكف لسانك. سېنىڭ تىلىڭنى يىغ گەپ قىلىشتىن. إلا من خير. لېكىن ئۇ ياخشى بولغان بولسا، ئۇ چاغدا يىغماي گەپ قىلساڭچۇ بولىدۇ، دەپ مۇشۇنداقچۇ دېگەن. شۇڭا ئەرەبلەرنىڭكى بىر تەمسىلى بار. بىر مەسەل. ئۇ مەسەلنى شۇنداق دەيدۇ. زيادة الكلام على اللسان بلية، رذيلة وبلية. بىر ئادەمنىڭكى تىلىنىڭكى ئۆزىنىڭكى ئەقلىگە زىيادە بولۇش، يەنى ئويلاپ بولغۇچە ئاغزى ئىشتىكى ۋات، ۋات، ۋات گەپ قىلىشنىڭكى ئۆزى ئۇ ئادەمگە نېمىدۇر؟ ئۇنىڭكى بالا ۋە پەسلىكتۇر. نېمىدۇر ئۇ؟ بالا ئېلىپ كېلىدۇ ھەم پەس ئادەمنىڭ قىلغان ئىشى دەيدۇ. ئەمدى ۋە زىيادەتۇل ئەقلى ئەلەل لىسانى نىئمەتۇن ۋە فەزىلەتۇن. تىلنىڭكى، مانا، ئەقىلنىڭكى تىلنىڭ ئۆزىگە زىيادە بولۇش. يەنى گەپ قىلغان ۋاقتىدا ئويلاپ تۇرۇپ گەپ قىلىشنىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭكى بېرىلگەن بىر نېمەت ۋە پەزىلەتلىك نېمە ئۇ؟ ئەخلاق دېگەن نېمىسى بار؟ سۆزلىرىچۇ بار. ئۇنداق بولغاندىكىن ئىنسانغا ئاساسەن قانداقكى ئىنساننىڭكى تىلى شۇنداق بەك مۇھىم. قانداقكى ئۇ تىلنىڭ ئۆزى بۇ بىر ئادەمنىڭ ئۆزى ئىمانغا ئەكىرگەندەك، مانا بۇنىڭكى ئەڭ خەتەرلىك يېرىنىڭكى ئۆزى نېمىدىن چىقىرىۋاتىدۇ؟ ئىماندىن چىقىرىۋاتىدۇ. شۇنىڭدەك ئۇ ئادەمنى ياخشى ئىشقا، ياخشى نېمەتلىك ئىشنىڭكى ئۆزىگە ئاپارغاندەك، ئۇ ئادەمنىڭكى ئەڭ ئېغىر، ئەڭ سەت، ئەڭ قاتتىق گۇناھنى ئۆزىگە نېمە قىلىدىغان گەپ، ئاپىرىدىغان گەپ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام باشقا بىر ھەدىسنىڭ ئۆزىدە سورىغان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن، مەن سىلىگە مۇشۇنداق، مۇشۇنداق ئىشنى قىلىپ بەرمەيمەن دەپ، مانا بۇ ئىشنىڭكى ئاساس مەركىزى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەنتى. مانا بۇ خەۋەر بەرمەيمەنمۇ؟ بۇ ئىشنىڭكى ئاساسى تۇتقۇ نەرسىنىڭ ھەممىسى تۇتقۇسى نېمە دېگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كۇپپە ئەلەيكە ھازا دەپ، ئۆزەڭگە مۇشۇ نەرسىنى تۇت، يەنى تىل. تىلنى تۇتساڭ، پۈتۈن نەرسە-كېرەكنىڭكى ھەممىسى سەن نېمە قىلىپ قالىسەن؟ ساق-سالامەت قېلىپ قالىسەن. دېگەن مەزمۇندا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى ھەم بۇ تىل قىلىش ئارقىلىق قانداقكى ئوغاقنىڭ ئۆزى، بۇغداينىڭ ئۆزىنى شۇنداق مانا ئۇرۇپ، ئۇنى يىقىتىپ، ئاشۇنداق يىقىپ قويۇۋاتقاندەك، مانا تىلنىڭ ئۆزى بىر مۇئمىننىڭ، بىر ئىنساننىڭ تىلىنىڭ ئۆزى، مانا بۇ ئادەمنىڭ ياخشى ئەمىلىنىڭ ئۆزى مۇشۇنداق قىرىۋاتىدۇ. ئانداق بولغاندىكىن سىلەر تىلىڭغا دىققەت قىلىڭلار دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مەزمۇنى نېمە بار؟ ھەدىسلىرىچۇ بار. ئۇنداق بولغاندىكىن ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مانا ئاغزى چىقىش گەپنىڭ ئۆزى ئىككى خىل بولىدۇ. بىرسى، مانا بىرسى ئاغزىمىزدا ئاۋاز قىلىپ نېمە قىلىش، ئۇنى دېيىش. ئىككىنچىسى قولچۇ ئۇنى يېزىش. ئىككى خىل. بىرسى ئاغزىمىزدا دەيمىز، مانا ئاۋاز چىقىرىپ. يەنە بىرسى ئىچىمىزدىكى ئاغزى ئىپادىلەيدىغان نەرسە، تىلىمىز ئىپادىلەيدىغان كېرەكنى ئۆزىنى يازغۇچە چۈشۈپ قالساق، يېزىپ قالساق، بۇنىچۇ قولىمىز يېزىپ دەيمىز. بۇ يېزىپ دېيىشنىڭ ئۆزى. شۇنىڭدەك، شۇنداق ھارام، خاتا بولغان، بۆھتان بولغان گەپنىڭ ئۆزىنى ئۇ يەر بۇ يەرگە قولىمىز ئارقىلىق مانا ئۇنى يۆتكەپ، ئۇنى يېيىپ، يەنى پايلاشتۇق دەيمىز، يەنى بۇنى ھەم بەھرىلەشتۇق دەيمىز. مانا مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزىمۇ شۇ ئادەمنىڭكى تىلى بىلەن دېگەن بىلەن نېمە ئۇ؟ ئوخشاش. بۇ نېمە ئۇ؟ ئوخشاش. ئىللاكى ئاغزى چىققان نەرسە ئەمەس. ئاغزىدىن چىقىدىغان نەرسىگە ۋاكالەتەن تۇرىدىغان، قولدا يېزىلغان خەت ۋە شۇنداق ھارام نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى مەكرۇھ، بۆھتان، قارا چاپلاش دېگەن ئاشۇ ئىسلامغا، مۇسۇلمانلارغا زىت بولغان گەپنىڭ ئۆزىنى تارقىتىپ، مۇنداق قىلىپ، مۇنداق قىلىپ، ئەمدى بۇنى شۇنداقلا ئۇنى كۆچۈرۈپ ئاپىرىپ بىر يەرگە چاپلاشنىڭ ئۆزىمۇ، بۇ نېمە ئۇ؟ دېيىش بىلەن ئۆزئۆز ئوخشاش. بۇ ئوخشاش گۇناھ بولىدۇ. شۇڭا بىز ھەر قانداق ۋاقىتتا ئاغزىمىزدىن چىققان گەپكە شۇنىڭدەك ئۇنى يازماقچى بولساق، ياكى بولمايدۇ ئۇ گەپنىڭ ئۆزىنى ئۇ يەر بۇ يەرگە ئاپىرىپ يېيىپ، ئۇنى كۆچۈرۈپ، يەنى پايلاشتى دېگەندەك، يەنى ھەمبەھىرلەشتى دېگەندەك مۇشۇ ئىشنى قىلماقچى بولساق، ئۇ گەپنىڭ ئۆزى دىنىمىزغا ئۇيغۇنمۇ، ئۇيغۇن ئەمەسمۇ؟ بۇنى قىلىش كېرەك، ئەقلىمىزنى ئويلاش كېرەك، تەپەككۇر قىلىش كېرەك. ئۇ يەردە مۇنداق بىر باشقا شۇ قىلىش ئۇ نېمە؟ بۇ بىر مۇنداق بولغان بىلەن مۇنداق بولمايدۇ. سىزنىڭ ئاغزىڭىز چىققان بىلەن گەپ بىلەن ئوخشاش. سىزنىڭ ئىمانىڭىز ئۇنىچە تەلەپ قىلمايدۇ. ئىمانىڭىز نېمىنى؟ ياخشى بولغان بولسۇن، ئويلىنىڭ. ئەگەر ئۇ ياخشى بولغان بولسا، سىز ئۈچۈن ئۇنى ساۋاب بولغان بولسا، ئۇنىچۇ قىلىڭ. بولمىسىچۇ، شۈك تۇرسىڭىز ئۆزىمۇ، مەن شۈك تۇرۇشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ پەيغەمبەر باشقا ھەدىس دېگەندەك، ئۇ بىر ئىبادەت. نېمە ئۇ ئىبادەت؟ مانا بۇ ھازىرقى دەۋرىمىزنىڭ ئۆزىدە ئەڭ ئەۋج ئېلىۋاتقان بىر خاتالىقنىڭكى بىرسى مانا مۇشۇ، شۇ. بۇ نېمە؟ ئىمان مۇشۇنى تەقەززا قىلغاندىكى شۇنداق ئادەمنىڭكى ۋۇجۇدىدىكى ئىمان ئاجىز دېگەن گەپ. نېمە ئۇ ئاجىز دېگەن گەپ؟ ئۇ ئاجىز نەرسە تەقەززا قىلغان كۈچ يەتمەيدۇ. كۈچ يەتمىگەن شۇ ۋات، ۋات، ۋات يالغان گەپ بولامدۇ، تىللامدۇ، بۆھتان بولامدۇ، ھەممىنى دەيدىغان گەپ. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق بىزدىكى ئۇيغۇر جەمئىيىتىنى ھازىر نېمە قىلىۋاتىدۇ، ھازىر ۋەيران قىلىۋاتىدۇ ئەمدى. بابۇ ھەققىل جىۋارى فى قۇربىل ئەبۋابى. ئەمدى قوشنىدارچىلىقنىڭكى ھەققى، مانا شۇ دەرۋازىنىڭكى يېقىنلىقىغا قاراپچۇ بولىدۇ. دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىقى ھەدىسلەرگە ئاساسەن، مانا قوشنىدارچىلىق ھەققى بەك يۇقىرى ئىكەن. يۇقىرى بولغاندىكىن بىر ئادەمنىڭكى بىر قانچە، بىر بولمايدۇ، بىر قانچە قوشنىسىچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ھەممىسى ئوخشاش بولامدۇ دېسە، ياق. ھەممىسى ئوخشاش بولمايدۇ. بۇ ھەق ھوقۇق. مانا قانچە كىمنىڭكى دەرۋازىسى بۇ ئادەمگە يېقىن بولسا، مانا بىرىنچى بولۇپ ئەڭ يېقىن بولغان ئادەم، يېنىدىكى ئادەم، ئوتتۇرىدىكى ئادەم. شۇڭا ئۆلىمالىرىمىز بىر ئادەمنىڭكى ئۈچ دانە يا تۆت دانە قوشنىسى بولغان بولسا، ئىككىسى ئىككى تەرەپتە، بىرسى ئوتتۇرىدا بولغان بولسا، مانا بۇنىڭ ئۆزى كىم بەك لايىق دېگەن ۋاقتىدا بەزىلەر ئوڭ تەرەپتىن دەيدۇ. بەزىلەركى ئاشۇ ئوتتۇرىدىكى كىشى نېمە؟ قوشنىسى بەك لايىق. ئالدى بىلەن مانا ئۈچ دانە نەرسە بولغان بولسا، ھەدىيە قىلماقچى بولغان بولسا، ياكى بىر دانە باركەن، ئۇ چاغنىڭ قالغان نەرسە يەتمەيدىكەن. ئۇ چاغدا قانداق قىل دەيدۇ، بەزىلەر ئوڭ تەرەپتىچۇ باشلاش كېرەك بولغاندىكىن ئوڭ تەرەپكە بېرىش كېرەك. يەنە بەزىلەر يا ئوتتۇرىدىكى، چۈنكى بۇ ئادەم چىققان ۋاقتىدا ئۇ ئالدى بىلەن بۇ ئادەم ئوتتۇرىدىكىچۇ ماڭىدۇ. ئۇنداق بولغان بۇنى بېرىش كېرەك دەپ مۇشتاق نېمە قىلىدۇ دەيدۇ. ئەمدى بۇ قوشنىدارچىلىقنىڭ نېمىسىدە، مەن ئۆتكەنكى دەرسىمىزدە دېگەندەك، مانا ئەتراپىدا 40 گەز. يەنى بىر ئادەمنىڭكى ئۆيىنىڭكى ئەتراپ، تۆت ئەتراپى 10دىن، 10دىن، يەنى 10 مېتىر، 10 مېتىردىن بولسا، مانا مۇشۇنىڭكى ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ قوشنا دەيمىز دەپ نېمە قىلىدۇ؟ بۇنى ئاتىلىدۇ. مانا بەزىلەر ياق، مەسچىتكە جامائەتكە چىققان ئادەملەرنىڭكى نېمىسى بۇ ئاساس ھېسابلىنىدۇ دەپ مۇشۇنداق دەيدۇ. لېكىن قۇرئان ۋە ھەدىسنىڭكى ئومۇمىي مانا نېمىسى قارىغان ۋاقتىدا بۇ نېمە ئۇ؟ مەيلى ئۇ پاسىق، ئۇ نېمىسى ئايرىمايدۇ. شۇڭا بۇ مەيلى خىرىستىيان بولسۇن، مەيلى يەھۇدىي بولسۇن، ئەگەر ئۇنداق بىر مۇسۇلمان بولمىغان ئادەم بولسا، ئۇنىڭكى ھەققىمۇ مانا مۇشۇ قوشنىدارچىلىققا نېمە قىلىدۇ؟ كىرىدۇ. چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە «ۋەل جارىل جۇنۇبى» دېگەن ئايەتنى مۇتلەق دېگەن. ۋە شۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ بۇ يەردىچۇ جارۇھۇ دەپ مۇتلەقچۇ دېگەن. ئۇنداق بولغاندىكىن ھەر قانداق بىر مۇئمىن مۇسۇلماننىڭ ئۆزى، ئۆزىنىڭكى ئەتراپىدىكى قوشنىنىڭ ئۆزى، مەسىلەن، يەھۇدىي ياكى باشقا نېمە بولسۇن، ناھايىتى ئوبدان دەرىجىدە ئۆتۈشچۇ كېرەك. مانا بۇ ئىسلامغا، مۇسۇلمانلارنىڭكى ئۆزىگە زىت كېلىدىغان ئۇنداق بىر ئىشنى قىلماسلىق، ئۇلاردىكى بولغان ھەق ھوقۇقنىڭ ئۆزىنى ئادا قىلىپ ئۆتۈشچۇ كېرەك. قانداق؟ مانا كۆرۈشۈپ قالغاندا سالام قىلىشىپ، ئەھۋال سورىشىپ، قانداقكەن دەپ، مانا ئۇ بىر-بىرسىگە ھەدىيە ئەۋەتىش، مۇشۇنداقچۇ قىلىشچۇ كېرەك دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. بۇ ئىسلامنىڭكى گۈزەل ئەخلاقىدىن ئىبارەت بولغان بىر نېمە ئۇ ئەخلاق. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئائىشەم. دېدىم مەن، يا رەسۇلۇللا، جەزمەن مېنىڭكى ئىككى دانە قوشنام بار. بۇ ئىككىسىگە قايسىگە مەن بىر نەرسە كېرەكنى مەن ھەدىيە قىلىمەن؟ يەنى بۇ ھەدىيە قىلغاندا بىر نەرسە. ئۇنداق بولسا بۇ ھەدىيە قىلغان نەرسە كىمگە بېرەي بۇ ئىككىسى بىرسىدىن؟ دەپ سورىدىم. سورىسام، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ئىلە ئەقرەبىھىما مىنكى بابەن.» ساڭا دەرۋازا جەھەتتە كىم يېقىن بولغان بولسا، شۇنى يېقىنراق بېرىسەن. دەرۋازاڭ سېنىڭ كىمگە يېقىنكەن، شۇنىڭغىچۇ بەر ئالدى بىلەن. شۇنىڭغا بەر، ئەگەر ئۇ يەتمىسە، ئۇ قېلىپ قالىدۇ. بىر تال بولسا، شۇنىڭغا بېرىسەن، ئىككى تال بولسا، ئالدى بىلەن ئۇنىڭدا باشلايسەن، ئۇندىن كېيىن مانىڭغىچۇ بېرىسەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئاندىن ئاندىن كېيىن، مانا ھازىرقى مانا دەۋرنىڭكى بىر بالاسى بار. ئۇ بالا قاۋۇ، مانا بىنانىڭ ئۆزى شۇنداق يوغىناپ، ئۆشە ئېگىزلەپ، بىر-بىرسى بىلەن كىم ئىكەنلىكىنى ھەتتا يان قوشنا، ئوتتۇرا قوشنا ئۇقمايدىغان مۇشۇنداق بىر دەرىجىدە بولۇپ كەتتى. بولۇپ كەتكەندىن كېيىن بۇ ئىسلام دىنىمىزنىڭكى روھىغا ئۇيغۇن بولمىغان بىر شەكىلدىكى نېمە ئىش. ئەمما ئۇنداق بولۇپ كەتكەن بولسىمۇ، لېكىن ئۇنىڭ بىلەن مانا قوشنىدارچىلىق قىلىپ، ئوبدان ئۆتۈشنىڭ ئۆزى بۇ قولىمىزدىن كېلىدىغانچۇ نېمە مەسىلە. بۇنى بىز نېمە قىلىپ جاھان ئۆزگىرىپ كەتتى دەپ ئۇنداق جاھاندا خاپا بولماي، بۇنى بىز جاھان دېگەن نېمىدىن ئىبارەت؟ سىلى بىلەن بىزدىن ئىبارەت. بىز ئۇنى ئۆزگەرتسەك بولىدۇ. شۇ قىلىش ئارقىلىق مەن ئۇ قانداق ئادەم بولۇشىدىن قەتئىينەزەر، ناھايىتى ياخشى مۇئامىلىچۇ قىلىشىمىز كېرەك. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى ئوغرى، يانچۇقچى، مۇنداق زىيان كەلگەن بولسا، ئىش باشقا. ئەمما ئۇ ياخشى بولغان بولسا، ئۇ چاغدا ناھايىتى ياخشى مۇئامىلىچۇ ئۆتۈشىمىز كېرەك. مانا ئالدىنقى دەرسىم ئۆتتى. ھەتتاكى جىبرىئىل ئەلەيھىسسالام، مەن ۋارىس بولۇپ قالدى جۇمۇ، ۋارىس قىلىپ قويىدىغان ئوخشايدۇ جىبرىئىل ئەلەيھىسسالام دېگەن گۇمان قىلىپ قالدىم، ۋەسىيەت قىلىۋېرىپ دېگەن نېمە بار؟ ھەدىس شۇ بار. بابۇن. كۇللۇ مەرۇفىن سەدەقەتۇن. بۇ بىر بابتۇر. ھەر قانداق مەرۇپ ئىش سەدىقىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى مەرۇپ دېگەن نېمە؟ مەرۇپ دېگەن گەپنىڭ ئۆزى ئەرىپە، يەرەپ، يەرىپۇ، مانا مەرىپەتەن، ئارىپۇن، مەرۇپۇن دەيدۇ ئەمدى. ئەرىپە دېگەن گەپ تونۇدى دېگەن گەپ. بىلدى، تونۇدى دېگەن گەپ بولىدۇ. ئارىپ دېگەن تونۇغۇچى، مەرۇپ بۇ نېمە؟ تونۇلغۇچى. بۇ يەردىكى ئەمدى لۇغەت مەنىسى ئۇ بولغان بىلەن بۇ يەردىكى شەرئىي مەنە نېمە؟ بىز ئەمدى شەرئىي مەنە دېگىنىمىز شەرىئىتىمىزدىكى ئاساس قانۇن بولغان، ئىككىنچى ئاساس بولغان ھەدىسنىڭ بىرىنچى كىتاب بولغان سەھىھ بۇخارىنى ئوقۇۋاتىمىز. ئۇنداق بولغاندىكىن ئىسلام شەرىئىتىدىكى مەرۇپ ئىش نېمە؟ ئىسلام شەرىئىتىدىكى بىر مۇئمىن مۇسۇلمان ئەر-ئايالغا نىسبەتەن شۇ مۇسۇلمان بولۇش، مۇئمىن بولۇش ئېتىبارى بىلەن تونۇلغان بىر مۇنچە ئىشلار بار. ئۇ قاۋۇ قۇرئان ھەدىستە دېگەن، مانا ما ئىشنى قىلىڭ دەپ ئۇنى بۇيرۇغان ئەخلاق ۋە ئۇنىڭدىن باشقا مۇئامىلە بارلىق ئىشلار، پەرز، ۋاجىپ، سۈننەت، مانا مۇشۇ ئىشلارنىڭكى ھەممىنى نېمە قىلىدۇ؟ ئۆز ئىچىگە ئالىدۇ. شۇنىڭدەك مانا ھەدىس قۇرئاننىڭكى ئۆزىدە مانا ھەر بىر ئادەمنىڭ ئۆزى ما ئىشنى قىلسا، ما ئىشنى قىلسا ياخشى ئەخلاق بولىدۇ دەپ، مانا ئەخلاققا نېمە قىلغان، تەرغىب قىلغان نېمىلەر بار، ئىشلارچۇ بار. مانا مۇشۇنىڭكى ھەممىسى بىر مۇئمىن بولۇش ئېتىبارى بىلەن ئىسلام دىنى گويا بىر ھويلىنىڭ ئىچىدە بولۇپ، ھويلىنىڭ ئىچىدىكى نەرسە كىرىۋەرگەن تونۇغاندىن كېيىن شۇنىڭغا نىسبەتەن بىر تونۇشلۇق ئىش بولغان بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ھەر قانداق مەرۇپ ئىش دېگەن يۇقىرىدا تارتىپ ئىمان. ئۇنىڭكى كىچىكىدىن تارتىپ بىر ئادەمنىڭكى ئۆزى شۇنداقلا قارىشىپ كۈلۈشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ مەرۇپ ئىش. بۇ نېمە؟ تونۇش، چۈنكى ئۇخۇۋەت، ئۇ قېرىنداش، دوست، ئاغىنە، بىر-بىرسى ئاكا-ئۇكا. ئۇنداق بولغاندىكىن ئەڭ تۆۋىنى مۇشۇ. مانا مۇشۇنداق شۇنچە نېمە قىلىپ قويۇشنىڭ ئۆزى، مۇنداق كۈلۈپ، مۇشۇنداق كۆرۈشنىڭ ئۆزى، مۇشۇنداق كۈلۈپ قويۇشنىڭ ئۆزى نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىس دېگەندەك سەدىقە دېدى. ئەڭ تۆۋىنى مۇشۇ. مانا مۇشۇنىڭكى ھەممىسى نېمىدۇر؟ ئۇ سەدىقىدۇر. نېمە ئۇ سەدىقە؟ نېمە ئۈچۈن سەدىقە دەيدۇ بۇنى؟ ئەسلى ساۋاب دېگەن گەپ. نېمە دېگەن گەپ بۇ؟ ساۋاب دېگەن گەپ. ئەمدى بۇ ساۋابنىڭ ئۆزى نېمە ئۈچۈن سەدىقە دەيدۇ؟ چۈنكى بىر ئادەم زاكات بېرىش ۋە خەير-ئېھسان قىلىش ئارقىلىق، مانا زاكاتنىڭ ئۆزى سەدىقە دەيدۇ. ئۆزىنىڭكى قۇرئانغا ۋە ھەدىسقا، مۇھەممەد ئەلەيھىسسالامغا ۋە ئاللا تائالاغا بولغان ئىماننىڭكى تەستىقىنى ئىسپاتلاش ئۈچۈن بۇ ئادەم ئۆزى تەستە تاپقان پۇلنى ئۆزى نېمە قىلىدىغان گەپ؟ ئۇنى بېرىدىغان گەپ. بېرىش بولغاندىن كېيىن، ھە، بۇ ئادەم ئۆزى جەزمەن ئىماندا نېمە ئىكەن؟ سادىق ئىكەن، سەمىمىي ئىكەن دېگەن گەپچۇ بولىدۇ. بۇ ئېتىباردا بۇنى نېمە دەپ ئاتالدى ئۇنى؟ سەدىقە. راستچىللىق، راستچىللىقنى ئىسپاتلايدىغان مۆھۈر دېگەن گەپنى نېمە قىلدى؟ ئاتالدى. ئەمدى بۇ ياخشى كىشىنىڭكى ئۆزىنىڭكى ھەممىسى بۇ تىپ. ئەمدى بۇنىڭغا بېرىلغان نەرسە نېمە ئىدى ئاندىكىن؟ ساۋابتى. ساۋابنىڭكى ئۆزى نېمە ئۈچۈن سەدىقە دەيدۇ؟ چۈنكى ساۋابنىڭ ئۆزى مۇشۇ ياخشى مەرۇپ ئىشنىڭ ھەممىسى سەدىقە، ساۋاب بولىدۇ دېيىش كېرەكتى. ئۇنداق دېمەي، سەدىقە دېيىشنىڭ ئۆزى، چۈنكى ئاشۇنداق ياخشى ئىشنىڭكى ھەممىنى قىلغان ئادەمنىڭ ئۆزى پۈتكۈل سۆزىدە، قىلىقىدا، ھەرىكىتىدە، كۆزىدە، قەلبىدە، پىكرىدە، ھېسسىياتىدا، مانا پۈتۈن مۇئامىلە ھەرىكەتلىرىنىڭكى ھەممىسىدە بۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىن شۇنداق چىققاندىن كېيىن، يەنى دېمەك، بۇ ئادەمنىڭكى ئۆزى شۇ ئىماننىڭ ئۆزىدە رەسمىي سەمىمىي بىر ئادەمكەن. بۇ ئىمان بۇ ئادەمنىڭ قەلبىدىن چىقىۋېتىپتۇ. بۇ راستكەن دېگەنلىكنى نېمە قىلىدۇ؟ بۇ ئىشلارنىڭ ئۆزى ھەممە ئىسپاتلايدۇ. ئىسپاتلىغاندىكى شۇ ئېتىبار بىلەن بۇنىڭكى بېرىلغان، ئۇنىڭكى نېمىسى بار؟ ئۇ ما سەۋەب. سەۋەب بولغاندىكى ئۇنىڭ بېرىلغان مۇسەببەب بار. ساۋاب. ساۋابنىڭ ئۆزىنى سەۋەب بېرىش، سەۋەبنى دېيىش ئارقىلىق بۇنىڭچۇ، ئۇنىڭچۇ دېگەن. يەنى سەدىقە بولىدۇ دېگەن گەپ، سەدىقىنىڭ ساۋاب بولىدۇ دېگەن گەپ. سەدىقە بەرسە ساۋاب بولىدۇ، سەۋەب بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇنى مانا مۇشۇنداق ئىماننىڭكى مۇستەھكەم، ناھايىتى ياخشى، سەمىمىي، راستچىل بىر ئادەم ئىكەنلىكى قەلبىنىڭ ئۆزىدە رەسمىي ئورۇن ئالغانلىقى ئۈچۈن بۇنى ئىسپاتلايدىغان بۇ ئىش بولغاندىكىن شۇڭا بۇنى راستچىل ئىسپاتلىغان مۆھۈر دېيىش ئارقىلىق بۇنى نېمە دېدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى سەدىقە دەپ مۇشۇنداقچۇ دېدى. شۇڭا سەدىقە دەپ ئاتىشلىق سەۋەبچۇ شۇ. يەنى دېمەك، مۇشۇنداق نورمال بىر ئىشنىڭ ئۆزىنى مۇشۇنداق، يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى دېگەندەك، ئابدۇللا ئىبن ئۆمەرنىڭكىدەك، مۇئمىننىڭ ئۆزى نېمە ئوخشايدۇ دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ بىر دەرەخكە ئوخشايدۇ دېگەن. نېمە دېدى ئاندىكى ئاخىرىدا بۇ دەرەخنىڭ ئۆزى؟ خورما. خورمىنىڭكى باشتىن شۇ ھەممىسى مەنپەئەتلىك. مەنپەئەتلىك. ئۇنىڭكى غورىسى، خورمىسى، شېخى، تۈپى، شۇنىڭدەك قوزاق، ئۇنىڭ ئىچىدىكى ئاشۇ جۇننا نېمە، نېمە ئىچىدىكى ھېلىقى يۈرەك نېمە قىلىدۇ، بىر نەرسە بار. جۇممارما، جۇندار دەيدىغان. ئاشۇ نەرسىلەر ھېچقانداق بىدار كەتمەيدۇ. يەنى مۇئمىن دېگەن مۇشتاق بولىدۇ دېمەكچى ئەمدى. مۇئمىن دېگەن نېمە؟ مۇشتاق بولىدىغان گەپ. مۇشتاق بولغاندىن كېيىن، يەنى دېمەك، ئۇ مۇئمىننىڭكى مۇشۇ ئىشنى قىلىشنىڭ ئۆزى بىر ئەخلاقىي ھەم باشقا تەرەپنىڭ ئۆزىدىن بۇ ئادەمنىڭكى راستچىل ئىمانى بار ئىكەنلىكىنى ئىسپاتلايدۇ. دېگەن نېمە ئۇ گەپ؟ جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەر قانداق مەرۇپ سەدىقىدۇر. ھەر قانداق مەرۇپ نېمە؟ سەدىقە دېدى پەيغەمبەر. يەنى ھەر قانداق مەرۇپ. ئىسلام دىنىمىزدا مەرۇپ ئىش ناھايىتى نېمە؟ جىق ھازىر دېگىنىمىزدەك. شۇ ئىشنىڭكى ئۈستى پەرز ئەين، تۆۋىنى نېمە؟ مۇباھ. قىلسىڭىزمۇ، قىلمىسىڭىز بولىدۇ. شۇنىڭدا پەقەت ئۇ مۇباھ بولغان ئىشنىڭ ئۆزىنى ئۆرپ-ئادەتتە ئادەت قىلىدىغان ئىش. بۇنىڭكى ئىشىنى پەقەت ئۇنى ئىبادەتكە ئايلاندۇرۇشنىڭكى بىردىنبىر شەرتى نېمە؟ نىيەت. نېمە ئۇ نىيەت؟ ئەگەر نورمالدا بىر ئىش، بىر ئىشنىڭ ئۆزى بىلەن يېيىش، ئىچمەسلىك. مەسىلەن، يېيىش، سۇ ئىچتى، ماڭدى، تۇردى، بازارغا باردى، كەلدى. مانا مۇشۇ بىر نورمالدا بىر ئادەتتىكى بىر ئىش. ئەگەر بۇ ئادەمنىڭ ئۆزى نىيىتىنىڭ ئۆزىدە بۇنى ئىبادەتكە ئايلاندۇرىمەن دېسە، مەن سۇ ئىچىشىمدە مېنىڭكى ئىبادەت، دەرس ئوقۇيمەن، ئىبادەت قىلىمەن، قۇرئان ئوقۇيمەن، مۇشۇنداق ياخشى ئىش قىلىمەن. بۇنىڭ ئۈچۈن مانا بەدىنىم ساغلام بولمىسا بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن مانا سۇنى ئىچىمەن، ماڭا ۋاسىتە بولىدۇ دەپ مانا مۇنداق نىيەت قىلغان بولساق، بۇ ئىبادەت بولىدىغان گەپ. ئۇنىڭدىن باشقا بازارغا باردۇق، دۇكانغا چىقتۇق. مانا مۇشۇنداق ئېھتىياج كېرەكنىڭ ئۆزى مۇشۇنداق قىلىش ئارقىلىق مەن ئۆزەمنىڭكى دىنىي ئىبادەتنى ۋە مەسئۇلىيىتىمنى ئادا قىلىمەن. ئەگەر ئۇنداق قىلمىسام، بۇ مەن بىر نەرسە لازىم بولغان قىلمىسام، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئىشنى قىلالمايمەن. مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلى مۇشۇنداق بۇيرۇپ دەپ نىيەت قىلساق، ئۇ ئىبادەت بولغان گەپ. شۇنىڭدەك ھەر قانداق يەرگە بېرىپ كېلەيلى. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نورمال بىر ئىبادەت، يەنى ئادەتتىكى ئىش بولغان بولسىمۇ، ئۇنى ئىبادەتكە ئايلاندۇرۇش ئۈچۈن نىيىتىمىزچۇ كېرەك. مانا نىيىتىمىز كېرەك بولغاندىكىن بۇنىڭكى ھەممىسى نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا ئىسلام دىنىمىزنىڭ ئۆزىدە بىر مۇئمىن مۇسۇلمانغا نىسبەتەن، ئەر-ئايالغا نىسبەتەن تونۇشلۇق ئىش بولغان بولىدۇ. تونۇشلۇقنىڭكى ھەممىنى قىلىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ سەدىقە بولىدىكەن. نېمە ئۇ سەدىقە بولىدىكەن؟ ئەبى مۇسا ئەشئەرىدىن، ئەبى بۇردە، سەئىد ئىبنى ئەبى بۇردە ئەبۇ مۇسا ئەشئەرىدىن رىۋايەت قىلىدۇ، رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى بولغان ئەبۇ مۇسادىن رىۋايەت قىلىدۇ. بىر بۇ ئەبۇ مۇسا ئۆزىنىڭكى دادىسىدىن، يەنى ئەبۇ بۇردە. ئۆزىنىڭ دادىسى بولغان ئەبۇ مۇسا ئەشئەرىدىن رىۋايەت قىلىدۇ، دېدى ئۇ دادىسى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەر قانداق بىر مۇسۇلماننىڭكى گەدىنىگە ۋاجىپتۇر، سەدىقە ۋاجىپتۇر، دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. بۇ يەردە سەدىقە ۋاجىپتۇر دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ يەردە ئەلا دېگەن گەپنىڭ ئۆزى ئىجابنى بىلدۈرىدۇ، ئەنە ئۇسۇل پىقھىنىڭ قائىدىسى بويىچە. ھەر قانداق مەن مۇسۇلمان دېگەندىكىن مۇسۇلمان بۇ يەردە مۇپرەت بولغان بىلەن جىنس. مەيلى ئۇ مۇسۇلمانلا بولسا، مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، بىر بولسۇن، ئىككى بولسۇن، 100 بولسۇن، ھەر قانداق بىر مۇسۇلماننىڭ گەدىنىگە، ئۇ ئادەمنىڭ گەدىنىگە جەزمەن سەدىقە بېرىشچۇ كېرەك. لېكىن بۇنىڭكى ئۆزى ئام بولسىمۇ، لېكىن بۇ خاس. قاۋۇ، سەدىقە بېرىشنىڭ ئۆزى، زاكات بېرىشنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدە مەلۇم بىر شەرت بار. شۇ شەرت توشقاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ ئادەمنىڭ گەدىنىگە سەدىقە بېرىش نېمە بولىدۇ؟ ۋاجىپچۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردىكى سەدىقىنىڭ ئۆزى، بۇ نېمە ئۇ؟ ئۇ يەردىكى ھېلىقى پەرز سەدىقىچۇ ئەمەس. بۇ يەردە ئۇ سەدىقىنىڭكى ئورنىغا كەلگەن ياخشى ساۋاب بولىدىغان ئىش دېگەن گەپ. ئۇنداق بولغانكەن بۇ ئىشنىڭكى ھەر بىر مۇسۇلماننىڭ ئۆزىگە پەرز دېدى. لېكىن بۇ ئومۇمىيسى ئۇنداق پەرز بولغان بىلەن، لېكىن باشقا ھەدىس ئارقىلىق بۇ نېمە ئەمەس ئۇ؟ پەرز ئەمەس. يەنى ھەر قانداق بىر ئادەمنى زادى قىلمىسا بولمايدۇ ساۋاب بولىدىغان ئىشنى دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ساۋاب بولىدىغان خەير-ئېھسان قىلغان ئىش بولغاندىكىن بۇ ئۆزىنىڭكى ئىختىيارىدىكى ئىش. قىلسىچۇ بولىدۇ. نېمىشقا ئۇنداق دەيمىز؟ چۈنكى باشقا ھەدىسنىڭ ئۆزىدە مۇشۇنداق بەكىتىلىدۇ. نېمە قىلىدۇ؟ باشقا ھەدىسچۇ بار. ئۇنداق بولغاندىكىن ھەر بىر مۇسۇلمان سەدىقە بەرمىسە قانداق بولىدۇ ئاندىن كېيىن؟ گۇناھ بولىدۇ. ئۇنداقچۇ ئىش يوق. بۇ نەپلى ئىش بولغاندىكىن، نەپلى ئىشىدا ئۆزى قىلسا ساۋاب، بولمىسىچۇ بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ قارىتا بۇ نېمە خاس. دېگەندىكى دېدىلەر ئۇلار، ئەگەر تاپالمىسا بۇ ئادەم سەدىقە قىلغان نەرسە تاپالمىسا قانداق قىلىدۇ؟ سىلەر ھەر بىر ئادەمگە سەدىقە قىلىش ۋاجىپتىلەر. تاپسىغۇ قىلسۇن، تاپالمىسا قانداق قىلىدۇ؟ دېسە، پەيغەمبەر دېدىكى، ئىشلەيدۇ ئۇ ئادەم، ئۆزىنىڭ ئىككى قولى بىلەن ئىشلەيدۇ. ئىككى قولىدا ھەرىكەت قىلىپ، مۇشۇنداق ئىشلەيدۇ. ئىشلەپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەم ئۆز نەپسىگە نېمە قىلىدۇ؟ مەنپەئەت يەتكۈزىدۇ. ئۆزى يەيدۇ، ئىچىدۇ، بالىۋاقىنى يۈزىدۇ، ئىچىدۇ. شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇ ئادەمچۇ ئاندىن كېيىن سەدىقىچۇ بېرىدۇ. مۇشۇنداق قىلسۇن، دېدى. دېگەندىكى دېدىلەر ئۇلار، ئەگەر قادىر بولالمىسىچۇ بۇ ئىشقا، ياكى ئۇ ئادەم قىلالمىسىچۇ، يا ئىش يوق، يا ئاغرىق، يا كېسەل، ياكى نېمە، ياشىنىپ قالغان. ئۇ چاغدا بۇ ئادەم قانداق قىلىدۇ دېگەن ۋاقىتتا دېدى پەيغەمبەر، ئۇنداق بولسا ياردەم بېرىدۇ بۇ ئادەم، ھاجەتمەن ئادەمنىڭ ئىگىسىگە زۇلۇم قىلغان ئىدى. مەھلۇب دېگەن نېمە؟ قاتتىق زۇلۇم قىلغان، ناھايىتى ئېغىر كۈنگە قالغان ھاجەتمەن بىر ئادەم باركەن. شۇ ئادەمنىڭ ئۆزىگە، ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ھاجىتىنى يوق قىلىش ئۈچۈن ئۇ ئادەم قولىدىن كېلىشىچە ياردەم قىلىدۇ. مانا بۇنىچۇ قىلىدۇ. بۇمۇ نېمە ئۇ؟ سەدىقە. دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، ئەگەر ئۇنىمۇ قىلالمىسا شۇ. مەسىلەن، ھاجەتمەن بىر ئادەم يوق. ئۇ چاغ بۇنى ئىش قىلالماپتۇ، ياردەم قىلالماپتۇ بۇ ئادەم، يا تېخىمۇ كېسەل، يا ئۇنىڭدىن تۆۋەنكەن. ئۇ چاغ قانداق قىلىدۇ دېسە، دېدى پەيغەمبەر، ئۇنداق بولسا ئۇ ئادەم ئۆزى ياخشىلىققا بۇيرۇيدۇ. مەيلى چوڭ بولسۇن، كىچىك ئەر-ئايال بولسۇن، ھەر قانداق ئادەمنى ياخشىلىققىكى، مانا ئىسلام دىنىمىزنىڭكى ئەھكامىغا، ئىسلام دىنىمىزنىڭ تەلىماتلىرىغا، مانا قىلىڭلار، قىلماڭلار دەپ مۇشۇنچە بۇيرۇيدۇ. ياكى دېدى پەيغەمبەر، بۇيرۇسۇن ئۇ ئادەمنىڭ ئۆزى، نېمىگە بۇيرۇسۇن؟ مەرۇپ ئىشقىچۇ بۇيرۇسۇن. پەرز، ۋاجىپ، سۈننەت، مۇباھ، ئەخلاق، ئوبدان ئىش بولغان نەرسە خەقنىچۇ بۇيرۇپ تۇرسۇن. مانا مۇشۇنداق قىلسا بۇ سەدىقە بولىدۇ، دېدى. دېگەندىكى دېدى، يەنە ھېلىقى ئادەم، ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى بۇ ئىشنىمۇ قىلالمىسىچۇ؟ دېگەن ۋاقىتتا دېدى پەيغەمبەر، تۇتقاي ئۇ ئادەم ئۆزىنى يامان ئىشتىنچۇ ئۆزىنى تۇتۇۋالسۇن. يەنى ئۇ ئادەم بىر يامان ئىش باركەن، ھارام، گۇناھ بولىدىغان ئىش باركەن، ئۇنى قىلىش ئىمكانى بار، شارائىتى بار. ئاشۇنداق تۇرۇقۇم بۇ ئادەم ئۆزى، ئىشتە ما ئاللا، ئاللانىڭ رەسۇلى توستى، مانى قىلسام بولمايدۇ، بۇ ھارام دەپ ئۆزى قىلماي شۈك تۇرۇۋېلىشى ئۆزى نېمىدۇر ئۇ؟ ئۇ ئادەم ئۈچۈن سەدىقە بولىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. مانا بۇ ئىسلام دىنىمىزنىڭكى ئەخلاقى مانا مۇشۇنداق. مۇشۇنداق تۇرغان بۇ سەھىھ بۇخارىيدا بار. مانا تارىختىن بۇيان بۇ ئوقۇلۇۋاتىدۇ. لېكىن مۇسۇلمانلارنىڭ ئىچىدە بۇ ئىش نېمە ئۈچۈن ئومۇملاشمايدۇ؟ نېمە ئۈچۈن قىلمايدۇ؟ بۇنداق ھەدىسنىڭ ئۆزىنى ياكى يەتمىگەن بولۇشى مۇمكىن، ياكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى ئۆلىمالارنىڭ ئۆزى ئۇنى يەتكۈزمىگەن بولۇشى مۇمكىن، ياكى يەتكۈزسىمۇ ئۇ ئادەم ئۆزى بۇنى ئاڭلىماسلىقى مۇمكىن، ياكى بولمايدۇ بۇنى قىلىش ئۈچۈن يەنە بىرسى بۇ يەتكۈزۈپ قويۇش بىلەن يېتىلمەيدۇ، يەنە بىرسى بۇنى رەسمىي ئىدارە قىلىپ باشقۇرىدىغان ھاكىمىيەت لازىم. شۇ چاغنىڭ ئۆزى بولغان گەپ. ئەمدى مۇشۇنداق بولغاندىكىن پەيغەمبەر زامانىدا بولغانما، ساھابىنىڭ دەۋرىدە بولغان. شۇ بولغان ئىش. ئۇنداق بولغاندىكىن ئومۇمىي بىر ئىنسانلار بولغاندىكىن بىزنىڭ دەۋرىمىزدە بولامدا بولىدۇ، بىز ھەرىكەت قىلساق. بابۇ تىبىل كالامى. بۇ سۆزنى ياخشى قىلىشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەسلى تىبۇن دېگەن نېمە دېگەن گەپ؟ تابە يەتىبۇ تىبۇن، تىبەن دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا ياخشى بولدى، ئوبدان بولدى دېگەنچۇ گەپ. ئەسلىدە ياخشى بولدى، تىب دېگەن گەپنىڭ ئۆزى، مانا بىر، بۇ ئادەمنىڭكى بەش سەزگۈ ئەزا ئارقىلىق ئۇنى نەرسە كېرەكنى كۆزى كۆرۈپ، يا قۇلىقى ئاڭلاپ، يا سىلاپ، ئۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى ماددىي ۋە ھېسسىي نەرسە كېرەكنىڭ ئۆزى ئاشۇنداق كۈيلىگەن بولسا، ئۇ نەرسە ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ تىب بولىدۇ. ئۇ نېمە بولىدۇ؟ تىب بولىدۇ. ئەمدى بۇ كالامنىڭكى ئۆزىنىڭكى تىب بولۇشىنىڭ ئۆزى، مانا ئاغزى چىققان بىر گەپ. شۇ گەپنىڭ ئۆزى ئىككىنچى بىر ئادەم دېگەن ۋاقتىدا جەزمەن ناھايىتى ياخشى، ئوبدان، قانداقكى ئاشۇ ھېلىقى ئىپار ۋە ئەتىرنىڭ ئۆزى بىر ئادەم بۇرۇلسا، شۇنداق مەززىلىك، ئاشۇنداق نېمە قىلغاندەك، تېتىغاندەك قۇلىقىنىڭكى ئۆزى، قۇلىقىنىڭ ئۆزىگە گەپنىڭكى ئۆزىنى بۇ ئادەم شۇ گەپلەرنىڭ ئىچىدىمۇ بىر مۇئمىن، مۇسۇلمان بولغان ئەر-ئايالنىڭ ئۆزى بىر-بىرسىگە مۇشۇنداق گەپنى چۇ قىلىشى كېرەك. نېمە؟ مۇشۇنداق قىلىش كېرەك دەيدۇ. قوپال، سەت، ۋارقىراپ، جارقىراپ قىلىدىغان ياۋايى ھايۋانغا ئوخشاش شۇ گەپ قىلىشقا بولمايدۇ. بۇ، مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئەر-ئايالغا نېمە ئەمەس ئۇ؟ لايىق ئەمەس. ئەمما مۇئمىن بولمىغان، مۇسۇلمان بولمىغان باشقا مىللەتلەرنىڭ ئاغزى بۇ گەپنى ئاڭلاپ قالساق، ئاجايىپ ئېرىپ كېتىمىز. نېمە كېتىمىز؟ ئېرىپ كېتىمىز. ھەتتا ئۆز مىللىتىمىز ۋاز كېچىمىز، يەنى بەزى ئاياللاردەك. نېمە ئۈچۈن بىز ئۇنداق قىلمايمىز ئۇنداق بولسا؟ مۇشۇنداق باركەن. نېمە ئۈچۈن قىلمايمىز؟ دىندا مەسىلە يوق. شۇ دىنغا ئېتىقاد قىلىۋاتقان، مەن مۇسۇلمان دەۋاتقان ئادەمدە چاتاق. ئۇنىڭ ئۈچۈن شۇ مۇشۇنداق ھەدىسلەرنى يەتكۈزۈپ تۇرۇشىمىز شۇ كېرەك. ۋە دېدى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىپ، ئەل كەلىمەتۇ تەييىبەتۇ سەدەقەتۇن. مانا ياخشى سۆز سەدىقىدۇر دېدى. يەنى ياخشى سۆز سەدىقىدۇر نېمە دېگەن گەپ؟ يەنى بىر ئادەم يەنە بىر ئادەم بىلەن گەپلىشىپ قاپتۇ. گەپلەشكەن ۋاقتىدا شۇ يەرنىڭ ئۆزىدە يامان گەپ قىلسىمۇ بولىدىغان گەپ. يامان، ئەسكى، مۇشۇنداق قوپال گەپنى قىلسىمۇ، ئۇ ئادەم شۇنى ئادا قىلالايدۇ، ئۇ يەردە ھەقلىق. لېكىن ئۇ ئادەم بۇنى دەرھال توختىتىپ، ئۇنىڭكى ئورنىغا ياخشىلىق، چىرايلىق بىر گەپنى قىلغان بولسا، مانا بۇ ئادەمگە نېمە يېزىلىدۇ؟ سەدىقە قىلدى. يەنى بۇ ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق ماددىي پۇل بىر نەرسە بەردى دېگەننىڭكى ساۋابى بۇ ئادەمگە نېمە قىلغان گەپ؟ يېزىلغان گەپ. يەنى ئاغزىدا چىققان گەپنىڭ ئۆزى مۇشۇنداقچۇ بولۇشى كېرەك. بىز ئەمدى ئېتىقاد، بىزنىڭ ئېتىقادىمىزدا ما ئاغزىمىز چىقتى دەپ ۋاڭ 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 گەپنى قىلماي، ئاغزىمىز گەپنى تۈزۈشىمىز كېرەك. تۈزەش ئارقىلىق، مانا پەيغەمبەر مۇشۇنداق دەپتۇ. ئانداق ۋاقىتتا ئاغزىمدا بارغان گەپنىڭ ئۆزى ئامال بار، مەن چىرايلىق قىلاي دېسەك، ئۇ چاغدا نىيىتىمىز شۇ بولغان بولسا، ھەممىسى نېمە بولىدۇ؟ شۇ مەقسەتتە دېسەك، ساۋاب بولىدۇ. ھەر بىر قىلغان گېپىمىزنىڭ ئۆزى. ھەر بىر قىلغان، نورمال بولسا گەپ قىلساق، بۇ ئادەتتە بىر گەپ. بۇنى ئىبادەتكە ئايلاندۇرۇشى پەيغەمبەر مۇشۇنداق ئەل كەلىمەتۇ تەييىبەتۇ، نېمە سەدەقەتۇن دەپتۇ. ئۇنداق بولغاندىكىن، ما گەپنىڭ ئاۋازىنىڭكى ئۆزى شەكلىنىما، ئېشەكنىڭ ئاۋازى جار-جۇر قىلماي، ناھايىتى سىلىق، يۇمشاق، مۇشۇنداق تەرتىپلىك، ئادەمنىڭ قۇلىقى يەتكۈدەك مۇشۇنداق گەپنى قىلاي دەپ، ئاشۇنداق ئۆگىنىپ، بالىلىرىمىزنى ئۆگىتىپ، ئاشۇنداق قىلساق، بۇ نېمە بولىدىكەن؟ ئۇ ساۋاب بولىدىكەن. نېمە بولىدۇ؟ ساۋاب بولىدۇ. يەنى بىر مۇئمىن مۇسۇلماننىڭ ئۆزى ئاغزىدىن چىققان گەپنىڭ ئۆزى مۇشۇنداق گۈزەل بولۇشى كېرەك. سۆزى گۈزەل بولۇش دېگەن گەپچۇ شۇ مانا. بۇنداق بولساق، ئاللا نېمە بەرگەن؟ ساۋاب شۇ بەرگەن. بۇ ساۋاب نېمە؟ ما دۇنيادا خەقلەر ئوبدان ئۆتىمىز. ئۇ دۇنيادا ئاللا جەننەت مۇكاپاتى نېمىتى دەرىجىسى ئۈستۈن قىلىدۇ ئەمدى. مۇنداق ياخشىنىڭ ئۈستىگە بىز ئەمدى. ئەدى ئىبن ھاتىمدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ ئەدى. دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كۈنى دوزاخنىڭ گېپىنى چۇ قىلىپ قالدى. قىلىپ قالغاندىن كېيىن شۇنىڭ پانا تەلەپ قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ دوزاختىن نېمە قىلدى؟ پانا تەلەپ قىلدى. ۋە ئۆزىنى نېمە قىلدى؟ ئاشاھا دېگەن گەپ، ئۆزىنىڭكى ئۆزىنى ئەرەزە، يەنى قارىۋالدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ يۈزىنى چۇ ئاتىرىپ قارىۋالدى. دوزاخنىڭ گېپىنى قىلىپ شۇنداق ناھايىتى دەپ قىلىپ شۇنداق يۈزى مۇنداق چوقۇۋالدى، ناھايىتى سەسكىنىپ. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دوزاخنىڭ گېپى قىلدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ دوزاخنىڭ گېپىدىن پانا تەلەپ قىلدى ۋە يۈزىنىڭكى يۈزىنى بار تەرەپكە قارىۋالدى. ئەشا يۇشى ئىشاھەتەن دېگەن قارىۋالدى دېگەن گەپ. دېگەندە دېدى شۇبە، يا ئىككى قاتا، ئەمما ئىككى قاتا دېدى. ئەمما ئىككى قاتا دېگىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاق گەپ قىلىپ، دوزاخنىڭ گېپىنى مۇشتاق قىلىپ ئىككى قاتا دېدى. شۇنىڭ بىلەن مەن شەك قىلمايمەن بۇنىڭدا. ئىككى قاتا قىلىشتا زادى مۇشتاق گېپنى قىلىپ، ئۆزىنىڭ يۈزىنى قارىۋېلىپ مۇشتاق قىلىش شەك قىلمايمەن. دەپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. ئىتتەقۇن نارا ۋەلەۋ بىشىققى تەمرەتىن. سىلەر دوزاختىن قورقۇڭلار. يەنى دوزاخقا كىرىپ قېلىشنىڭكى ئۆزىنى ئۆزەڭلار نېمە قىلىڭلار، ئۇ ئۆزەڭلار ساقلاڭلار. ئىتتەقۇ دېگەن گەپ. يەنى دوزاخقا كىرىپ قېلىشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنىڭ ئۆزىنى ئۆزەڭلار نېمە قىلىڭلار، ۋىقايەت قىلىپ، يەنى بىر قالقان قىلىپ مۇشۇنداق ئۆزەڭلار ئۈچۈن ساقلاڭلار. دوزاخقا كىرىدىغان ئىشنى ئۆزەڭلار ساقلاڭلار. ساقلاش نېمە بىلەن بولىدۇ؟ ئاللانىڭ بۇيرۇغان ئىشى بىلەن، ئاللانىڭ توسقان ئىشىنى قىلماسلىق بىلەن. بۇنىڭ بىلەن شۇ بولىدۇ. ۋە ئەگەر چەندىكى ئۆزەڭنىڭكى ئاشۇ دوزاختا ساقلاش، مانا يېرىم خورما، يېرىم خورمىنى سەدىقە بېرىش ئارقىلىق بولسىمۇ، مۇشتاقچۇ قىلىڭلار، بۇ دوزاخ دېگەن مۇشتاقچۇ يە. دېدى. دېگەندىكى شۇڭا پەيغەمبەر مېنى دەپ، ئەگەر تاپالمىسا ئۇ ئادەم، تاپالمىسا ئۇ ئادەم، يېرىم دانە خورمىنى بىر سەدىقە قىلاي دېگەن خورما بەرگۈچىلىك بىر ئىش يوقكەن. ئۇنداق بىر نەرسە يوقكەن. تاپالمىسا، ئۇ چاغدا نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ پەبى كەلىمەتىن تەييىبەتىن. ناھايىتى گۈزەل سۆزنى دېيىش ئارقىلىق بولسىمۇ، ئۆزۈڭنى دوزاخقا كىرىپ قېلىشنىڭكى ئالدىنى ئېلىپ، ئۇنى چۇ قوغداڭلار. ۋىقايەت قىلىپ، مەن مۇشۇ گەپنىڭ ئۆزى چىرايلىق گەپ قىلسام، بۇ گەپنىڭ ئۆزى دوزاخ بىلەن مېنىڭ ئارىلىقىمدا ساقلايدىغان سېپىل بولىدۇ، دەپ مۇشۇ گەپنى دېيىش ئارقىلىق سېپىل قىلىپ سوقۇپ، مۇشۇنداق قىلىڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئۇنداق بولغاندىكىن، دوزاخقا كىرىدىغانلىقنىڭكى بىرىنچى ئامىل نېمىكەن؟ ئاغزىنىڭكى قوپال بولۇشى، ئەسكى بولۇشى، مۇشۇنداق ناھايىتى ناچار گەپنى قىلىشنىڭ ئۆزى بۇ دوزاخقا كىرىشكە سەۋەب بولۇپ قالىدىكەن. مەن دوزاخقا سەۋەب توسۇپ كىرمەيدىغاننىڭ سەۋەبى نېمە بولىدىكەن؟ ئۇنىڭكى قارشىسى بولغان چىرايلىق، ئوبدان، گۈزەل گەپنى، سىلىق، مۇلايىم گەپنىچۇ قىلىشكەن. ئانداق بولغاندىكىن بىز مۇشۇنداقچۇ قىلىشىمىزچۇ كېرەك. ئۆز ئوتتۇرىمىزدا مۇئمىن مۇسۇلمانلار. بابۇ رىفقى فىل ئەمرى كۇللىھى. مانا بۇ بىر مۇئمىن مۇسۇلمان ئەر-ئايالنىڭكى يۇمشاق بولۇشنىڭكى بايانىنىڭكى بابىدۇر. ئىش، ئىشنىڭ ھەممىسىدە. يەنى ھەر قانداق بىر مەن مۇئمىن، مۇسۇلمان دەيدىغان ئەر-ئايال، چوڭ-كىچىك بولىدىكەن، ھەر قانداق ئىشنىڭ ئۆزىدە يۇمشاق، سىللىق، مۇشۇنداقچۇ بولۇشچۇ كېرەك. بۇ ئىمان ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ شۇنداقتا تەقەززا قىلىدۇ. چۈنكى ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدىكى ئىمان نېمە ئۇ؟ ئىلىم. ئىلىم بولدى دېگەن گەپ، ئۇ ئادەمنىڭ ھەممىنى بىلدۈرىدۇ دېگەن گەپ. بىلدۈرىدىغاندىكىن ئۇ ئادەمنىڭ تەبىئىتى يۇمشىتىدۇ. بولۇپمۇ قۇرئانى كەرىم ھەدىسنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ ئۇ ئادەمگە، ئۇ ئادەم يۇمشىتىدىغان گەپ. يۇمشاتقاندىن كېيىن بۇ ئىشنىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭكى ھەر ئىشنىڭ ئۆزىدە يۇمشىقى، سىللىق، سىپايە، مۇلايىم بولۇشنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ تەلەپ قىلىدۇ. ئۇ ئادەمنىڭ ئۆزىدە قۇرئان ۋە ھەدىسنىڭ ئىلمى بولمىسا، نېمە ئۇ؟ بىردىنبىر ئۇ ئادەمنىڭ قەلبىنى ئىچكى دۇنيا يۇمشىتىدىغان نەرسە نېمە؟ ئىلىم. نېمە قىلدى؟ ئىلىم. ئىلىمنىڭ ئىچىدىكى ئەڭ بىرىنچى ئىلىم نېمە؟ دىنىي ئىلىم. قۇرئان ۋە ھەدىسنىڭ ئىلمى. ئەگەر مۇشۇ نەرسىنىڭ رەھنىڭ ئۆزى ئۇ ئادەم بولمىغان بولسا، مانا ھازىرقى دەۋرىمىزدىكىدەك ئىنسانلارنىڭ ئۆزى قەلبى نېمە؟ ناھايىتى قاتتىق، ئاشۇنداق قوپال، ئاشۇنداق رەسۋا، تاشتىنمۇ قاتتىق، ھېچقانداق بىر نەرسىدىن ئىچى ئاغرىمايدىغان، رەھىم قىلمايدىغان ھايۋاندەكچۇ بولۇپ كېتىدىغان گەپ. شۇ ھايۋان بولۇپ كېتىدىغان گەپ. ئەبى ئۇرۋەت زۇبەيرى رىۋايەت قىلىدۇ، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئايالى بولغان، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئايالى بولغان ئائىشە مانا دېدى. كىردى بىر جامائەت، يەھۇدىيدىن بولغان بىر جامائەت. رەھتۇن دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ھېلىقى ئىسىم جىنس بولۇپ، بۇ يەردىكى جەمئىيسى يوق. ئىسىم جىنس. يەنى 3تىن 10غىچە بولغان ئارىلىقتا، بەزىلەر 40چە بولغان ئارىلىقتا دەيدۇ. بۇ نېمە دەيدۇ؟ رەھت دەيمىز دەيدۇ. بەزى رىۋايەتنىڭ ئۆزى، بەزى نېمىنىڭ ئۆزىدە ئەرھات، ئەراھىت دەپ بۇنى جەمئىي كېلىدۇ. مانا يەھۇدىيدىن بولغان 10 نەچچە ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىغا كېپتۇ. كېلىپ دېدىلەر ئۇلار، ئەسسالامۇ ئەلەيكۇم دەپتۇ. بولمىسا يەھۇدىيلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېچقانداق قىلماقلىق. ما گۇيلىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام كىرىپ، ئۆچمەنلىك قىلىپ، زەھەر، ئۆلۈم ساغلىق بولسۇن دەپ مۇنداق سالام قىلىقلىق مانا. مۇنداق ناچار مىللەت ئۇ. شۇڭا ھازىر دۇنيادا بولۇۋاتقان پۈتۈن پاراكەندىلىكنىڭ مەركىزى كىم؟ يەھۇدىي. تارىختىن بۇيان شۇنداق. بىر كۈن تۇغۇنى يوق. بۇ ئەبلەخلەرنىڭكى بىر كۈن تۇغۇن ئۆتۈپ كەتكەن ئىشى يوق. ھەر كۈنى بىر ئادەمنى ئۆلتۈرۈپ قېنىنى ئىچىدۇ بۇ گۇيلار. ئاشۇنداق ناچار. شۇڭا دېدى ئائىشە. شۇڭا بۇ ئۇلارنىڭكى دېگەن بۇ كۈن مەن چۈشەندىم دەيدۇ. نېمە مەقسەت دېگەنلىكىنى. چۈشىنىپ دېدىم. ۋەئەلەيكۇمۇسسالام ۋە لەنەتۇ دەپتۇ. ساڭا ھەرقايسىڭ بولسۇن، ئۆلۈم ۋە لەنەت ھەرقايسىڭ بولسۇن دەپتۇ. قارىغان چاغدا ئائىشەم ئۆزى ياش، كىچىك بولغاندىكىن بەك ھېلىقى جۇشقۇن روھلۇق ئىكەن، قارىغان چاغدا قاراپ تۇرمايدىكەن. تۇرغاندىكىن شۇنىڭ بىلەن دېدى ئائىشە. شۇنىڭ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەھلەن يا ئائىشە دەپتۇ. ئۇ ئۆزۈڭ دىققەت قىل، ئالدىرىما دەپتۇ. قارىغان چاغدا ناھايىتى نېمە ئىكەن بۇ ئائىشەنىڭ ئۆزى ناھايىتى جاسارەتلىك، شۇ ھەرىكەت قىلىپ تۇرغان، تۇرمايدىغان ناھايىتى ئىتتىك، جانلىق ئايالكەن. جانلىق دەيمىزما؟ بىز ھەم جانلىقكەن. پەيغەمبەر شۇنداق دەپ كەتتى. ۋاي شۈكتۇ دەيمەن، شۈكتۇ دەپ كېتىپتۇ. دېگەندىن كېيىن دەپ جەزمەن ئاللا تائالا ياخشى كۆرىدۇ. مەن يۇمشاق مۇئامىلە قىلىشنى ئىشنىڭ ھەممىسىدە. ئۇنداق قوپاللىق قىلما. ياخشى ئۇنداقچۇ ئالدىراڭلىق، قوپاللىق قىلىپ، ۋاي ساڭا بولسۇن، ئۇنداق بولسۇن، تەكرار-تەكرار ئۇنداقچۇ قىلما. سەل دىققەتكە ئالدىرىما، دەپتۇ. دېگەن دېدىم مەن، يا رەسۇلاللا، ئايا ئۇلار دېگەن نەرسىگە ئاڭلىمىدىمۇ؟ دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن ئاڭلىدىم مەن. جەزمەن مەن دېدىم، ۋەئەلەيكۇم دەپ قويدۇم ئەمەسمۇ؟ دەپ قارىغان چاغدا ئاچچىقى كېلىپ شۇ گەپنى ئاڭلىمىغان ئوخشايدۇ. ئاڭلىمايلا، ئەلەيكۇمۇسسالامۇ ۋە لەنەتۇ دەپ كېتىپتۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا، بولمىسا يەھۇدىينىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام سۇيىقەست قىلىپ، پۈتۈن پىتنە-پاساتنى ھەممىنى قوزغاپ قالغان كىشىلەر مۇشۇ. شۇنداق بولسىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇلار ئەمدى ئالاھىدە ئالدىغا كەلگەندىن كېيىن بۇنىڭغىمۇ قوپاللىق قىلماي، بۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئۇ چاغىمىزدا ياخشى سىللىق سىل مۇئامىلە قىلىمىز دەپ مۇشۇنداق دېگۈلۈك ئەمدى. ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن بىر ئەرابىي سىيىپ قويدى، بۇ ئەرابىي مەسچىتكە سىيىپ قويدى. يەنى بۇ ئەرابىينىڭ ئۆزى سىرتتىن كەلگەن، شەھەردە ياشىمىغان بىر ئادەم بولغاندىكىن، سىرتتا ئاڭلاپ يۈرۈپ، قۇرئاننى ئاڭلاپ يۈرۈپ، ئاشۇ يەردە ئىمان ئېيتىپ قالغانكەن. ئىمان ئېيتىپ قالغان، پەقەت ئىمان ئېيتىدۇ، ئۇنىڭ باشقا ئىشنى بىلمەيدۇ. ئەخلاق بىلەن بىلمەيدىغان گەپ. مەسچىتنىمۇ، ئۆينىمۇ ئۇقمايدىغان گەپ. ئېغىل بىلەن ئىككىسى ئوخشاش دەپ قارايدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئاپىرىپلا تەرس قىساپ كەتسە ئاپىرىپ مەسچىتكە سىيگەن گەپ. سىيگەندىن كېيىن شۇنىڭ بىلەن قوپتىلار بۇ ساھابىلەر بۇ ئەرابىينىڭ قېشىغا شۇ قوپتى. قوپقىلى ھەرىكەت قىلدى. ھەممىسى يۈگۈرۈپ، نېمە قىلىۋاتىسەن، سىيىۋاتىڭمۇ دەپ ئۇرغىلى ياكى تىللىغىلى. شۇنداق دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لا تۇزرىمۇھۇ. بۇ سارايلىق ئەرەبنىڭكى ئۆزى سۈيىدىن كەسمەڭلار. ئەزرەمە يۇزرىمۇ ئىزرام دەيدۇ، يەنى ئەقتە يۇقتى ئىقتا. يەنى ئۇ سىيىۋاتقان سۈيىنى دەرھال ئۈزۈپ، ئۇنداق بىر ئىشنى چوق قىلماڭلار، ئالدۇرماڭلار. دەپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر چېلەكنى، سۇدىن بولغان بىر چېلەكنى قىچىدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭ ئۈستىگە قۇيۇۋەتتى. دەيدۇ. بىز بولسا قانداق قىلىمىز؟ يەنە كىچىككىنە بالىنىڭ ئۆزى مەسچىتكە كىرىپ، ئاي، بالىلىرىمىزنىڭ ئۆزى مۇشۇنداق ئويناپ نېمە قىلىپ قالسا، ما يەردە ۋارقىراپ، جارقىراپ ئىشتاق قىلىپ كېتىدۇ. ئاي، سىيىپ قويسا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ ئۇنداق قىلماڭلار. ئۇنداق ۋارقىراپ، جارقىراپ، ئۇنداق ئۇرىمىز دەپ ئۇنداق قىلماڭلار. مۇشۇنداق قىلسا تۈگىدى ئەمەسمۇ؟ بۇنى ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ باشقا رىۋايىتىمىزدە، ھەي مەكە دەپ ئاندىن كېيىن، ما دېگەن مەسچىت. بۇ دېگەننىڭكى ئۆزى ئاللانىڭ ئۆيى دېگەن گەپ. ئىبادەت قىلىدىغان جاي. بۇ جاينىڭ ئۆزىگە تەرەت قىلىشقا، سىيىشكە، دۇنيادىكى ھېچقانداق بىر نەرسىلەرنى قىلىشقا بولمايدۇ دېگەن باشقا بىر ھەدىس بار. مانا مۇشۇنى پەيغەمبەر شۇ تەلىم بەرگەن. تەلىم بەرگەندىن كېيىن شۇڭا ئاندىن كېيىن بۇنى، بۇ ئادەم ئاندىن كېيىن بۇنى قىلغاندىن كېيىن شۇ بۇنچە قىلدى. ئۇ ياق ئاپىرىپ ئۇرۇپ تىللاپ ئۇنداق قىلىپ قويسا نېمە پايدىسى ئۇ ئىشنى؟ قىلمايدۇ-دە ئۇ. قىلمايدىكەن، تېخىمۇ ئاچچىق نېمە دەيسەن دەپ ئىماندىن چىقىپ كېتىدۇ ئەمدى. شۇڭا ھەر قانداق نەرسە-كېرەكنىڭ ئۆزىنىڭكى يۇمشاق سۆز، سىلىق سۆز دېگەن ئاجايىپ يامان نەرسە. شۇڭا ماددىي نەرسە-كېرەكنىڭ ئىچىدىمۇ ئاشۇنداق يۇمشاق بولغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى قاتتىق بولغان نەرسە-كېرەك كېسىۋاتىدۇ، تېشىۋاتىدۇ. ھەر قانداق ئەر-ئايالنىڭ ئۆزى ئۇرۇشۇپ قالسۇن، يا ئۆي بۇ يا باشقا يەردە، گەپنى چىرايلىق قىلسا، ئۇ چاغ دەرھال قارشى تەرەپ ئۇ چاغدا يېنىپ قالىدۇ. بۇ ئادەم قانداق قىلىدۇ ئاندىن كېيىن؟ بىر-بىرسى تۇرۇشماي قېلىپ قالامتىن دەپ ۋارقىرىسا، ئۇمۇ ۋارقىراپ، خوتۇن خوتۇن بولماي، ئەر ئەر بولماي، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن گېپىنى يا چىرايلىق قىلماي، يا نېمە قىلماي، ئاندىن كېيىن بۇ يەردە ئۇقۇشماي، ئاندىن ئۇرۇشۇپ، ئاندىن كېيىن ئاخىرىدا ئولتۇرۇپ ئاجرىشىپ تۇرىدىغان گەپ. بۇنىڭكى ئەڭ خەتىرىچۇ مۇشۇنداق بولغان گەپ. ئەمما چىرايلىق گەپ قىلسىچۇ، ھېچ بولمىدى ئايالنىڭ ئۆزى يا ئەرنىڭ ئۆزى. شۇ چىرايلىق گەپ، ھە، نېمە بوپتۇ ئايالىم ياكى ئېرىم دېگەندەك، ھە، بۇ ئالدىرىماڭلار، مۇنداق بوپتۇ دەپ قويسا، ئۇ يەنە ئۇ ئادەمنىڭ ئۆزىمۇ يەنە نېمە ئەمەس، ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋوي دەپ قىلمايدۇ. ھاماقۇ دەپ. شۇڭا ئاغزىدىكى گەپ ۋە مۇئامىلىنىڭ ئۆزى ھەر قانداق نەرسىنى ئۆزگەرتىدۇ. بابۇ تائاۋۇنۇل مۇئمىنى بەئزىھىم بەئزەن. مانا بۇ مۇئمىنلارنىڭكى، ئۇلارنىڭكى بەزىسىنىڭكى بەزىسىگە ياردەم بېرىشنىڭكى مۇھىمنىڭكى ئىكەنلىكىنىڭ، يەنى ئىماننىڭكى مۇقتەزاسىنىڭكى ئىكەنلىكىنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ. ئەمدى ھەر قانداق بىر مۇئمىنلار بولىدىكەن، مۇئمىن بولىدىكەن، ئۇ يەنە بىر مۇئمىننىڭ ئۆزى نېمە ئۇ؟ قېرىنداش. بولمىسا نېمە ئۈچۈن مۇئمىن بولىدۇ؟ نېمە ئۈچۈن مەن ئاللاغا دەپ ئالتە تۈرلۈك ئىمان ئېيتىپ، ئۇندىكى بەش تۈرلۈك نەرسە قىلىمەن؟ مۇشۇ دېگەندىكىن، شۇنى دېگەن باشقا ئادەم بىلەن ئوخشاش بىر يەردە بولۇپ قالغان گەپ. بولۇپ قالغاندىن كېيىن، ئاندىن كېيىن ھەممىسى قېرىنداش بولغاندىن كېيىن، بىر-بىرسىگە ئەگەر ئېھتىياج چۈشۈپ قالغان بولسا، مانا ئۇنىڭغىچۇ ياردەمچۇ قىلىش كېرەك. ماڭلى، ئىككىمىز بىر يەردە قويامتى. ئۇ كىشى قىلسا مېنىڭ نېمە قىلامدۇ؟ مېنىڭ نېمىتى، مېنىڭكى ھازىر مانا، مېنىڭ پۇلۇم بار. مېنىڭ نېمە چاتىقىم، يەمدۇ، ئىچەمدۇ، كارىم يوق. مېنىڭكى ماشىنام بار. مېنىڭ مۇشۇنداق تىجارىتىم بار. مۇشۇنداق قىلىش ئارزۇم قىلىپ بارغان ئىشىم يوق. دېيىشنىڭ ئۆزى بۇ ئادەم داۋا قىلىۋاتقان ئىماننىڭكى ئۆزىگە نېمە ئۇ؟ زىت. مانا بىزدە مۇشۇنداق ئىش بولغانلىقى ئۈچۈن، شۇڭا ئاللا تائالا مانا ئەمەلىيەتتىمۇ بۇنى شۇ كۆرسىتىپ قويدى. قانداق قىلىپ قويدى؟ مانا بىر-بىرىنىڭ دۈشمەن ھالەتكە ئەكىپ قويدى. ھە، ئۆزۈڭ نېمە ئىشىڭ بولسا شۇ دەپ، ئاندىن كېيىن بىر-بىرسى كارىمىز يوق. شۇڭا ئاندىن كېيىن، ھە، مەن يېۋالدىم، ئىچىۋالدىم، قالغان نېمە ئىش نېمە ئىدى؟ قانداق قىلسا قىلمامدۇ؟ دېيىشنىڭكى ئۆزى مانا مۇشۇنىڭكى سەۋەبىدىن بىز ئۇيغۇر مىللىتىنىڭ ئۆزىگە ئاللا تائالانىڭ ئوخشىمىغان جەھەتتە ھەر تارىختا مۇشۇنداق مۇستەملىكىنىڭكى تەسىرى بولغان بالاسىنىڭ ئۆزىنىچۇ بېرىۋاتىدۇ ئەمدى. بۇ ئېغىر دەرىجىدە. ھەر قانداق بىر ئىنقىلاب، ھەر قانداق بىر مۇستەقىللىقنىڭ ئۆزى باش يەرگە قاراپ باقاي تارىخقا، شۇ ۋاقىت ئۆزىدە شۇ يەردە خەلق قانداق ھالەتتە بولغان. شۇڭا ئاندىكى بۇ مۇستەقىل بولالايدۇ. بۇنىڭكى نەمۇنىسى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەسھابلىرى بولغان، ساھابىنىڭ ئۆزى قانداق بولغان. ھېچقانداق بىر ساھابە مېنىڭ نېمە ئىشىمتى، مەن دېگىنى يوق. مېنى ھەتتاكى ئىككى دانە خوتۇنى بولسا، خوتۇنى مەن بىرنى قويۇۋېتىمەن. سەن بىر خوتۇننى ئال، شۇنى دېيىشلىك، شۇنداق قىلىقلىق. ئاشۇنداق قاندىكىن، ئانىدىكىن يەر شارىنىڭ يۈزىدە يالغۇز مۇھەممەد ئەلەيھىسسالام بولۇشى بىلەن بىرلىكتە ئىسلامىي دۆلەتنى ئۇ يەرگە نېمە قىلدى؟ قۇردى. قۇردى. ھازىرچۇ؟ بىزدە بارمۇ شۇنداق نەرسە؟ يوق. دېدى ئەبى بۇردە ئىبنى ئەبى بۇردە. خەۋەر بەردى ماڭا مېنىڭ دادام ئەبۇ بۇردە. بۇ دادام بولسا ئۆزىنىڭ ئاتىسى بولغان ئەبۇ مۇسا ئەشئەرىدىن، رازىياللاھۇ تائالا ئەنھۇملاردىن رىۋايەت قىلىپتۇ دەيدۇ. مانا بۇ ئەبۇ مۇسا بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر، مۇئمىن مۇئمىنغا نىسبەتەن بىر بىناغا ئوخشاشتۇر. بۇنيان. نېمە ئوخشاشتۇر؟ بەنا يەبنى بىنائەن ۋە بۇنيانەن. بىنا، ئۆي سېلىنغان ئۆيگە ئوخشاشتۇر دەيدۇ. بىنا دېگەن ئۆيگە ئوخشايدۇ. ئۆينىڭ تۆت دانە تېمى بار. ھەر بىر تامنىڭ ئۆزى قوپارغان ۋاقتى ئۆزىدە بىر-بىرسى بىلەن شۇنداق ماس چۈشۈپ كېلىدۇ. يەنى مۇئمىنلار، پۈتۈن مۇئمىنلارنىڭ ئومۇمىي ئەھۋالى مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. ھەر بىرسى نېمە؟ بىردىن كېسەك. ھەر بىرسى نېمە؟ بىردىن تۈۋرۈك. ھەر بىرسى بىردىن نېمە؟ مانا مۇشۇنداق ئىشنى شۇ نېمە قىلىدۇ؟ ئىگىلەيدۇ. مۇشۇنداق زىچ دەيدۇ. ھېچقانداق نەرسە چىپپىتە مۇشۇنداق چوپ بولىدۇ دەيدۇ. مانا چىڭىتىدۇ، بۇلارنىڭكى بەزى، بەزىسى چىڭىتىدۇ. قانداقكى بىنانىڭ ئۆزى، مانا تۆپىدە قويغان كېسەك بىلەن ئالدىدىكى، تۆپىدىكى، ياندىكى كېسەك بىر-بىرسى مۇشۇنداق چىڭداپ، مۇستەھكەم ئاشتاق ئۆي قىلغاندەك، مۇئمىن مۇئمىنلارغا نىسبەتەن مۇشۇنىڭغا ئوخشاش ئوتتۇرىدىكى ئالاقە ۋە ئۇلار بىلەن دوستلۇق مانا مۇشۇنداق چىڭ چوپ بولىدۇ. دېدى. ئاندىن كېيىن مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كىرىشتۈردى، پەيغەمبەر ئۆزىنىڭكى بارمىقىنىڭكى ئوتتۇرىنى نېمە قىلدى؟ كىرىشتۈرۈپ، مانا مۇشۇنداق، مانا مۇئمىن دېگەن مۇشۇنداق بولىدۇ، ھېچقانداق مۇنداق بولمايدۇ، يا مۇنداق بولمايدۇ دەيدۇ. ھازىر بىز قانداق؟ مۇنداق. ھېچ كىرىشمىدۇق ھېچ بىر-بىرىمىزگە. نېمىشقا كىرىشمىدۇق؟ بىر-بىرىمىزگە مەنپەئەت، ھەسەت، چىدىماسلىق، مانا ھەر خىل ماددىي مەنپەئەتنىڭكى جەھىتىدىن ئىمانىمىزنىڭ ئاجىز بولغانلىقتىن، بىزدە رەسمىي زۇلۇمنىڭكى قانداق ئىكەنلىكىنى بىز بىلمىگەنلىكتىن. مانا مۇشۇنداق زۇلۇم بولسا، بۇنى ئۇقمىغانلىقتىن مۇشۇنداق چوپ بولدۇق. بىرگە كېلەلمىدۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق گەپنى قىلىپ، ئاندىن كېيىن ساھابىنىڭ ئۆزى مۇشۇنداق بولدى. بىر-بىرسىگە كىرىشىپ كەتتى. ھەتتاكى ئىككى ئۆي بولسا، بىر ئۆينى شۇنداق بەردى. مانا مەن سەن دەيدىغان يەر يوق. ھەتتاكى بۇلارنىڭ ئۆزىنى بىر-بىرسىگە ۋارىس قىلىپ قويدى. ۋارىس بولدى. ۋارىس مىراس ئايى چۈشكەن قەدەر. بۇ ئۆلۈپ كەتسە، بۇنىڭكى مىراسى مانا قالىدىغان، ما ئۆلۈپ كەتسە، بۇنىڭ قالىدىغان، قانداقكى ئاكا، ئاچا-سىڭىل، ئاكا، مانا ئاپىنىڭكى ئۆزى قالغاندەك، قالغان مۇھاجىر قېرىنداشلار ئاشتاقچۇ ھالەتكە كەلدى. شۇڭا ئاندىن كېيىن بىر ئىتتىپاق، ئۇيۇل تاشتەك مۇشۇنداق ئىتتىپاقلاشقانلىقى ئۈچۈن شۇڭا بىر ئىسلامىي دۆلەتنى قۇرغاندىن ئىبارەت بولغان، مانا بۇ بىر دۆلەتنى شۇ قۇردى. بولمىسا شۇ ۋاقىت ئۆزىدە ئەتراپ ھەممىسى كۇپۇر. بولۇپمۇ ئاشۇ ئەرەب يېرىم ئارىلىدا ئاجايىپ مۇتەئەسسىپ بىر مىللەت ئۇ. ھازىرمۇ قاراپ بېقىڭلار، شۇنداق ئىسلام دىنى 1000 يىلدىن ياقى ئاشتا، 1400 يىل ئاشتا بولسىمۇ، لېكىن ئۇلارنىڭكى ئاشۇ ئەرەبچىلىكتىن ئىبارەت بولغان ئاشۇنداق بىر نېمىلىك بار، تەئەسسۇپىيەت بار. ئاجايىپ تەئەسسۇپىيەت. ئۇ ۋاقىتتا پەۋقۇلئاددە يۇقىرى ئىدى. شۇنداق تۇرۇقمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى ئۆزگەرتىپ، قانداق قىلدى؟ مانا جىلۇل پەردتىن ئىبارەت بولغان مۇشۇنداق ھالەتكە ئەكىرىپ، ئاندىن كېيىن ئۇ يەردە رەسمىي بىر ئىسلامىي دۆلەت قۇرۇپ، مانا ئۇ يەردە رەسمىي ئىسلامىي دۆلەتنىڭكى مانا ھولى رەسمىي بىخ ئۇرۇپ، تارىختىن بۇيان مانا شۇ ھالەتنى شەكىللەندۈردى. شەكىللەندۈردى. بۇ مۇنداق سىرتتىكى گەپ بىلەن بولمايدۇ. مۇشۇنداق بولسا ئاندىن كېيىن بولىدۇ. مەن، سەن دېگەن گەپ يوق. شۇ چاغدا ئاندىن ئىش، ئىش بولىدۇ. قالغان بارلىق مۇستەملىكە بولغان مىللەت، دۆلەت قۇرغان ئاشۇ مىللەتنىڭ ھەممىسى مۇشۇنداق بولىدۇ. شۇنداق ھالەت بولغان ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن دۆلەت قۇرۇلىدۇ. بىزنىڭكىدەكچۇ؟ بىزنىڭكىدەك تېرىقتەك چېچىلىپ، بىر ئادەم بىر ئىشنى قىلىپ شۇنداق قىلىپ قويسا، كىچىككىنە بىر ھەممىنى قارىلاپ يوقىتىپ، ئۇنى يەر بىلەن يەكسان قىلساق، بۇ يەردە باش بولمىسا، ھېچقانداق ۋاقىتتا، ھېچقانداق ۋاقىتتا ھەر قانداق نەرسە كېرەكنىڭ ئۆزى يەك يېگەننى ئىش ئاشمايدۇ. ھېچ ئىش بولمايدۇ. ئۇ ئادەم تىللاۋاتىدۇ، دەرنەكچىلىك بار. ئۇ ئادەمنىڭ ئۆزى چاتاق. ئۇ ئادەمنىڭ ئۆزى. ھېچقانداق يەك يېگەن بىلەن يالغۇز ئىش بولمايدۇ. دۇنيانىڭ ئىشى بار، دۆلەت ئىشى. ئەمما ئۆزىنىڭ شەخسىي ئىشى بولسۇن، جامائەت كۆپ سانلىق ئىشى بۇنىڭ بىلەن بولمايدۇ. جەزمەن بىرلىشىش كېرەك، كۆپ، مانا، كوللېكتىپ بولۇش كېرەك، ئىتتىپاق بولۇش كېرەك، جەمئىيەت بولۇش كېرەك. ئاندىن كېيىن ئۇيۇل تاشتەك بولغان ۋاقتىدا، ئاندىن كېيىن شۇ 30 نەچچە مىليون ئىنسانلار شۇنداق بولغان ۋاقىتتا ئاندىن قۇرۇلىدۇ. بولمىسا شۇ، مۇشۇنداق چېچىلىپ كەتكەن تېرىق، چېچىلىپ كەتكەن قۇم، چېچىلىپ كەتكەن مۇشۇنداق يېشىل شېغىل تاشتەك بولسا، ھەر بىرىنىڭ ئۆزى ئاشۇنداق، ئاشۇ ئەخلەتتەك چېچىلىپ، بوران كېلىپ بولغۇچە چېچىلىپ ئۇ يەرگە ھېچ دۆلەت قۇرۇلمايدۇ، مۇستەقىل بولمايدۇ، يوقايدۇ. ھازىر يوقىشىنىڭ ئالدىدا ئەمدى. ۋە بەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەن ئولتۇردى بىر كۈنى شۇنداق كېلىپ قالدى بىر ئادەم، ھالىتىكى سورايدۇ. ياكى بىر ھاجەتنىڭكى ئىگىسى بولغان بىر ئادەم نېمە قىلىپ قالدى؟ كېلىپ قالدى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا. مانا ئالدىنى قىلىدۇ ئۇ ئادەم بىزگە يۈزىنىڭكى يۈزى بىلەن. يۈزى بىلەن ئالدىنى قىلىپ ياكى بىر سوراپ ياكى بىر ھاجىتى بار بىر ئادەمنىڭ ئۆزى تەلەپ قىلمىشلار چۈنكى كېلىۋاتىدۇ. كېلىۋېتىپ دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا دېدى. ئەمدى باشقا رىۋايىتىمىزدە بۇ ئادەمنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىغا كېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا رەسۇلاللا، مېنىڭ ھاجىتىم چۈشۈپ قالدى، مۇشۇنداق بولۇپ قالدى، ئانداق بولۇپ قالدى دەيدىكەن. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەتراپىدا كىشىلەر باركەن، شۇ ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدىكەن. ئىشپەئۇ فەلتۇئجەرۇ دەپتۇ. ما قېرىندىشىنىڭ ئۆزىگە نېمە قىلىڭ؟ شاپائەت قىلىڭلار. يەنى ياخشى قىلىش ئارقىلىق بۇ ئادەمنى يامان ئىشتىن قۇتۇلدۇرۇپ قېلىشىنى قىلىڭلار. شاپائەت دېگەن شۇ. شاپائەت قىلدى، مەن قۇتۇلدۇرۇۋالدى دېگەن گەپ. ما ئادەمنىڭ بېشىغا مۇشۇنداق ئېغىر بىر كۈن چۈشۈپتۇ. چۈشكەندىن كېيىن مەن بۇنى نېمە قىلدىم ئۇنى؟ ئۇنى شۇ قۇتقازدىم دېگەن گەپ بولىدۇ. مانا مۇشۇنداق قىلىڭلار، قىلساڭلار سىلىگە نېمە بېرىسىلەر سىلەر؟ فەلتۇئجەرۇ. فە سىلىگە ئەجىر بېرىسىلەر. دەپ شۇنداق دېدى. ئەمدى ما رىۋايىتىمىزدە ئىشپەئۇ فەلتۇئجەرۇ ئىكەن. لېكىن شەرئىي ئالىملارنىڭ دېيىشىچە بۇ يەردە ئىشپەئۇ فەلتۇئجەرۇ دېگەن پا بىلەن لام زىيادە. يەنى نېمە دېگەن گەپ؟ ئىشپەئۇ تۇئجەرۇ دېگەن گەپ بولىدۇ. دەپ مۇنداق رىۋايەت، باشقا رىۋايەتتە مۇشۇنداق باركەن. ئىمام مۇسلىم باشقا مۇھەددىس ئالىملىرىنىڭ رىۋايىتىدە ئىشپەئۇ تۇئجەرۇ دېگەن مۇنداق رىۋايەت باركەن. شۇنىڭغا ئاساسەن بۇ يەردە مۇنداق يېزىلىپ قالغان يەنى بۇ ئوخشايدۇ، بۇ زىيادە دەيمىز دەپ مۇنداقچۇ دەيدۇ. ۋە يەنە مانا ئاللا تائالا مانا ئادا قىلىدۇ ئۆزىنىڭكى پەيغەمبىرىنىڭ تىلىغا ئاساسەن ئانداق بىر نېمەسىنى ئۈچۈن خالىدى. ئاللا تائالا ئۆزىنىڭ پەيغەمبىرىنىڭ ئاغزىدىن نېمە چىققان بولسا، شۇ خالىغان نەرسىلەرنى ئاللا ئاداچۇ قىلىپ بېرىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ھۆكۈمچۇ ئادا قىلىپ بېرىدۇ. يەقزى دېگەن گەپ ئادا قىلىپ ئۇنى ئەمەلگە ئاشۇرۇپ بېرىدۇ دېگەن شۇ گەپ. بۇ يەردە لىيەقزى دېگەن لامنىڭ ئۆزى ئەمر بالام ئەمەس. ئەمر ئەمەس. چۈنكى ئاللا تائالا بۇنى ئەمرچۇ قىلغىلى بولمايدۇ. بۇ لامنىڭ ئۆزى نېمە؟ زىيادە. يەنى ئاللا تائالا ئۆزىنىڭكى پەيغەمبىرىنىڭكى دېگەن گېپىگە ئاساسەن، خالىغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى نېمە قىلىپ بەردى؟ ئۇ چاغدا ئاللا مانا ئادا قىلىپ بەردى. ئادا قىلىپ بەرگەندىن كېيىن مەن نېمە قىلىڭ دېدىم؟ ئىشپەئۇ دېدىم. مانا ئىشپەئۇ دەپ مۇشۇنداق قىلغاندىكىن سىز ئۇنىڭغا ماقۇل دەپ ئۇنىڭغا بىر نەرسە قىلىپ ياردەم قىلىپ قىلساڭلار، ئۇ چاغدا نېمە بولىدۇ بۇ؟ سىلىگە ئەجىر بېرىدۇ. ئەجىر بەرگەندىن كېيىن مەن مۇشۇ گەپ دېگەن سىلىگە قىلىپ قالسا، قىلغاندىن كېيىن بۇ ئادەم ئا ئىشتىن قۇتۇلىدۇ. دېمەكچى. ئۇنداق بولغاندا بۇ ھەدىس نېمە دېگەن گەپ؟ يەنى مۇئمىننىڭكى ئۆزى ئاشۇنداق بىر ئېھتىياجى چۈشۈپ قالغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دەپتۇ. ئۇنداق بولغاندىكىن مۇئمىننىڭ مۇشۇنداق ئېغىر كۈنگە چۈشۈپ قالغان، مانا مۇشۇنداق ئىش بولغان بولسا، قولىمىزدىن كېلىشىچە ئۇ كىشىنىڭ ئۆزىگە نېمە قىلىشىمىز كېرەككەن؟ ياردەم قىلىپ، ئاشۇ قىلىشىمىزچۇ كېرەككەن. ئەمدى مۇشۇنداق بولۇپ قالسا، كۆزىمىز يۇمۇپ تۇرساقچۇ، بۇ ئىماننىڭ مۇقتەزاسى ئەمەسكەن. ئەمدى دېمىسىمۇ، ھازىرقى كۈننىڭ ئۆزىدە، بولۇپ بىز ئۇيغۇر مىللىتىنىڭ ئۆزىدە مۇشۇنداق ۋەتەنسىزلىك، مۇشۇنداق دۆلەتسىزلىك، باشسىزلىقنىڭ سەۋەبىدىن مۇشۇنداق ئېغىر كۈنگە كېلىپ، بۇ ھاجەتنىڭ ئۆزى قامدىيالمايدىغان ھالەتكە كېلىپ قالدۇق. كېلىپ قېلىپ، ئاندىن كېيىن بىزنىڭ ئۇيغۇر مىللىتىنىڭ ئۆزى شۇنداق قولىدا بولسىمۇ، ھەتتا بۇنىڭكى ئۆزى توغرا بولمايدۇ دەپ بەرگىلى ئۇنىماقلىق. بەرگىلىچۇ ئۇنىماقلىق. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئاللانىڭ رەھمىتى بىلەن باشقا يەردىچۇ باشقا مىللەتتە بولۇۋاتىدۇ. باشقا مىللەتتە بولۇۋاتىدۇ. ئەسلى ئۆزىمىزنىڭ بولغاندىكىن ئۆزىمىزدىكى مىللەتنىڭ ئۆزى ئۆزىمىزچۇ قىلىش كېرەكتى. لېكىن شۇنى قىلىشقا كۈچىمىز بارمۇ؟ بار. ھەر بايلىرىمىز بار. بۇنى قىلمايدۇ. شۇ مۇشۇنداق بولغانلىقى ئۈچۈن، مۇشۇنداق ياردەم قىلمىغانلىقى ئۈچۈن باشقىلارغا ئاللا تائالا دۆلەت ۋە مۇستەقىللىقنى بېرىشلىك. بىزچۇ بەرمەكلىك. بولمىسا ئاللا تائالا مانا ئاسماندىن قانداقكى، مانا يەھۇدىنىڭ ئۆزىگە ئاشۇ بىر قانچە نەرسە-كېرەكنى ئاشۇنداق قوشۇپ بەرگەندەك، بىزگە شۇنداق قوشۇپ بېرىپ، ئاشۇنداق قوشۇپ بەرگەنگە ئوخشىغان نېمەتنى ئاشۇنداق پۇل مالچۇ بېرىكلىك بولمىسا، 10-20 يىلنىڭ ئالدىدا. پۇل تاپىدىغان ئادەمچۇ قالمىدى دەيدۇ ھەممىسىنى. قالمىدى، شۇنداق دەرىجە بېرىكلىك. بىر چىل مۇنچىلىك تاش تاپقان نەچچە مىليون، نەچچە مىليون پۇلغىچە ئېلىقلىق. مۇشۇنداق قىلسا ئۇنى بەرمەكلىك قانداق بولدى ئاندىن؟ ھە، بەرمىسەڭ ئاندىن كېيىن مۇشتاق بولىدۇ دەپ، ئاندىن كېيىن ۋايجان دېگۈزۈپ، تاپقان پۇل دېگەن ئۇ ئادەم بالا بولۇپ، نەچچىسى ئۆلۈپ، مانا نەچچىسى تۈرمىدە يېتىپ، نەچچىسى سۈرگۈن بولغان ھالەتتە ياشاۋاتىدۇ. ئۇ جاننىڭ ئىگىسى بار ئۇ. بابۇ قەۋلىللاھى تائالا، مەن يەشپەئ شەپائەتەن ھەسەنەتەن يەكۇن لەھۇ نەسىبۇن مىنھا، ۋە مەن يەشپەئ شەپائەتەن سەييئەتەن يەكۇن لەھۇ كىفلۇن مىنھا، ۋە كانەللاھۇ ئەلا كۇللى شەيئىن مۇقىتا. مانا بۇ ئاللا تائالانىڭكى، بىر ئادەمگە شاپائەت قىلىۋاتسا، ئۇ ئادەم گۈزەل بىر شاپائەتنى نېمە قىپتۇ؟ شاپائەت قىلىش ئارقىلىق ئۇنى قۇتۇلدۇرۇپ قېپتۇ. يەنى شاپائەت قىلغان نەرسە نېمە؟ ياخشى ئىكەن. يەنى ياخشى ئىشنى قىلىش ئىكەن. مۇشۇنداق قىلىپ ئۇ ئادەم قۇتۇلدۇرۇپ قالغان بولسا، مانا بولىدۇ، ئۇ ئادەم ئۈچۈن شۇ قۇتۇلدۇرغان شۇ شاپائەتتىن بىر نېسىپ بولىدۇ، بىر ساۋاب بولىدۇ. نەدە؟ ئۇ دۇنيادا. ئۇ دۇنيادا شۇ ئادەم شۇنداقچۇ نېسىپ. يەنە بىر ئادەم مۇشۇنداق ئېغىر كۈنگە چۈشۈپ كەپتۇ. ئېغىر كۈنگە چۈشۈپ، ۋاي، مۇشۇنداق ياردەم قىلىڭ، ياردەم قىلسا دەپتۇ. دېگەندىكى بۇ ئەمەلىيەت شۇنداق بوپتۇ. بوپ قالغان بولسا، بۇنىڭغا ئاشۇنداق ياردەم قىلىپ، ئاشۇنداق قۇتۇلۇپ قالغان بولسا، مانا ئۆلگەندىن كېيىن ئا دۇنيانىڭ ئۆزىدە بۇنىڭكى ساۋابىچۇ مۇشۇنداقچۇ بولىدۇ. ومن يشفع شفاعة سيئة يكن له كفل منها. يكن له كفل منها. ۋە بىر ئادەمكى مانا قۇتۇلدۇرۇۋالغان بولسا، شاپائەت قىلغان بولسا، ئۇ ئادەم يامان بىر شاپائەت قىلىدىغان ئىشقىچۇ قۇتۇلدۇرۇۋەپتۇ. يەنى ئۇ ئادەم يامان بىر ئىش قىلماقچى ئىكەن. ھارام ئىش قىلماقچى ئىكەن. مۇشۇنداق قانداق قىلىش؟ مانا ھازىرقىدەك، مانا ئوغرىلىق قىلىش، قويۇش، ئالداش دېگەنلىدەك، گۆللەش، ساختىكارلىق قىلىش دېگەنلىدەك مۇشۇنداق ئىش. ۋە ئۇنىڭدىن باشقا، مانا ھازىرقىدەك خاتا مۇشۇنداق جەمئىيەت، مۇشۇنداق بىر ئىشلارنى قۇرۇش ئارقىلىق مىللىتىمىزنى بۆلىدىغان، مۇشۇنداق ئۇنى پارچىلايدىغان، مانا مۇشۇنداق ئۇنىڭ ئىناۋىتىنى چۈشۈرىدىغان ئىشقا ھە ئۇ دېيىشىپ، مۇشۇنداق پايلىشىپ، ھە قىلىپ مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە دەيدۇ، بولىدۇ شۇ ئادەمگە شۇ قىلغان ئىشنىڭكى تەرىپىدىن بىر نېسىپ بولىدۇ. يەنى بىر ئازابچۇ بولىدۇ. خاتا نەرسە ئىكەنلىكىنى ئۇقۇپ تۇرۇپ، ئۇ ئادەم ياردەم قىلىپ، يېنىدا تۇرۇپتۇ، ياردەم قىپتۇ، بىر ئىش قىپتۇ. مانا ئاشتاق قىلغان بولسا، بۇنىڭغا قارىتا شۇ ئادەمنىڭكى، شۇ قىلغان ئىشنىڭ ئۆزىدە بۇ ئادەمگە بىر كۈچ گۇناھچۇ بولىدۇ. مەن ئۇنداق قىلىپ قويدۇم، ۋاي، نېمىشقا بولماي، ئۇنداق ئىش يوق. وكان الله على كل شيء مقيتا. مانا بولدى، ئاللا تائالا ھەر قانداق نەرسىنىڭ ئۆزى كۈچ يەتكۈچى ۋە ئۇشۇنچە قىلغۇچى بولدى. دەپ، مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مانا مۇشۇنداق نېمە قىلدى، بۇنى دېدى دەيدۇ. مانا ئاللا تائالا مۇشۇ سۆزنىڭكى ئۈستىدىكى باب. ئەمدى كىفلۇن دېگەن گەپ، ئەيەردە كىفلۇن دېدى يا، ئەمدى كىفلۇن دېگەن گەپنىڭ ئۆزى نەسىبۇن دېگەن گەپ، يەنى بىر ئۈلۈش، يەنى بىر ھەققى دېگەن گەپ بولىدۇ. دېدى ئەبۇ مۇسا ئەشئەرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ، كىفلەين دەپ بىر نېمە بار، ئايەت بار، سۈرە ھەدىدتا. كىفلەين دېگەن گەپ ئەجرەين دېگەن گەپ بولىدۇ، ھىندىستان تىلى بىلەن دەپتۇ ئەمدى. ما يەردە كىفلۇن دېگەن، يەنى ئۇنىڭدىنمۇ بىر نېسىپ بولىدۇ دېگەن شۇ گەپ دېگەن. ئەجىر بولىدۇ، بىر قىسىم بولىدۇ، يامان ئىش قىلىش، نېمە قىلىپ ئۇنى ياردەم بېرىپ، ئاشۇنداق قۇتۇلدۇرۇپ قويسا دەيدۇ ئەمدى. ئەبى مۇسا رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. مانا بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپ جەزمەن شەن، بىر پەيغەمبەر قاچانى كەلسە بىر سورىغۇچى ياكى بىر ھاجەت ئىگىسى بولغان ئادەم كەلسە، مانا دەيتتى پەيغەمبەر نېمە دەيتتى؟ اشفعوا فلتؤجروا دەيتتى. ئۇ ئادەمگە شاپائەت قىلىڭلار. شاپائەت قىلساڭ سىلەر ئەجىرچۇ بېرىسىلەر. ئاللا تائالا ئۆزىنىڭكى رەسۇلىنىڭكى تىلىغا ئاساسەن خالىغان نەرسە-كېرەكنى ئۆزى نېمە قىلىدۇ؟ ئاداچۇ قىلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن مەن قىلىڭ دەپ ئاغزىم چىقتىما؟ چىققاندىن كېيىن مانا قانداق قىلىدۇ ئاللا تائالا؟ مانا قالغانلارنى قەلبىگە سېلىش ئارقىلىق ئۇ ئادەمنىڭ ھاجىتى ئادا قىلىنىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇنداق قىلىڭلار دەپ پەيغەمبەر مۇشۇنداق دەيدىغان ئادەتتى بۇ. دەيدۇ. ئەمدى پەيغەمبەر مۇشۇنداق ئادىتى بولغاندىن كېيىن، ئۇ ھاجىتى بولغان ئادەمنىڭ ئۆزى ئاشۇنداق ئەنە چوڭ ئادەمنىڭ قېشىغا كېلىدۇ. كەلگەن ۋاقىت ئۆزىدە ئۇ چوڭ ئادەمنىڭ ئۆزى ئەگەر پەيغەمبەر ئۇ زادى ھېچقانداق قالدۇرمايدۇ. مانا مۇشۇنداق بولسا زادى بېرىدۇ. ئاشۇنداق بولغاندىن كېيىن، ئاشۇنداق بولغان بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالامدەك قانداق قىلغان ئادەم قىزىقتۇرۇپ، ئاشۇ ياردەم قىلغان. ئۇنداق بولغاندىن كېيىن، بىر ھاجىتى بار ئادەمنىڭ ئۆزى ھەممە يەردىن قېشىغا كەلمەيدۇ. ئاشۇنداق شۇ جامائەتنىڭ چوڭلىرى، مۆتىبەرلىرى، ئىشەنچلىك ئادەم ئاشۇنداق دەپ كېلىدۇ. كەلگەن ۋاقتىدا شۇ چاغدا شۇ ئادەم بىر نەرسە ماقۇل دەپ، سىلەر نېمە قىلىڭلار، ئاشۇنداقچۇ قىلىڭلار دېگەن نېمە ئۇ گەپچۇ بولىدۇ ئەمدى. يا ئۆزى دەپتۇ، ئۆزى تاپقۇسۇن ئەمدى دېمەي، قولىمىز كېلىشىچە مۇشۇنداق قىلىڭلار دېگەن گەپ. باب لم يكن النبي صلى الله عليه وسلم فاحشا ولا متفحشا. مانا بۇ بىر بابتۇر. بولمىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سەت گەپ قىلغۇچىچۇ بولمىدى. سەت قىلىقنى قىلىدىغان بولمىدى ۋە سەت قىلىقنى ئۆزى زورمۇ زور قىلىدىغان ئۇنداقچۇ بولمىدى. ئەمدى بۇ يەردە پاھىشەن دېگەن گەپنىڭ ئۆزى پەيغەمبەر پاھىش بولمىدى دېگەن گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تەبىئىتى، ئەسلى تەبىئىتى سەت گەپنى قىلىدىغان، سەت قىلىقنى قىلىدىغان ئۇنداق ئىشچۇ يوق. ئەسلى تەبىئىتىدە. مۇتەپەھھىش دېگەن گەپ نېمە؟ مۇتەپەھھىش دېگەن تەپەھھە، تەپەئەلە يەتەپەئەلۇ بابىدا بولغاندىكىن، ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى ئۇ ئادەم بولمىسا زورلاپ، تەكەللۇپ بىلەن قىلغان ئىشنى ئۆزى نېمە دەيدۇ؟ تەپەئەلە بابىدا چۈشۈرىدۇ. ئۇنداق بولغاندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئەسلى تەبىئىتى ئاشۇنداق بولسىمۇ، زورلاپ ئاپىرىپ ئۇنداق سەت سۆز، سەت قىلىق قىلىدىغان ئۇنداق زاتچۇ ئەمەستى. ئۇنداقچۇ بولمىغان دەيدۇ ئەمدى. ئەمدى پاھىش دېگەن نېمە دېگەن گەپ؟ پاھىش. ئەسلى پاھىشنىڭ ئۆزىدە ھازىر زىناكار، زىنا قىلغان ئاشۇ ئەر-ئايالنى دەيدۇ ئەنە، ناھايىتى سەت قىلىق بولغاندىكىن، بىزنىڭ ئۇيغۇردىكى نېمە ئۇ؟ ئۆرپ-ئادەتتىكى ئادەت. ھەم باشقا مىللەتنىڭ نېمىسى شۇ. لېكىن پاھىشنىڭكى ئەسلى لۇغەت مەنىسى بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىنىڭكى ھەددىدە، چېگرىسىدا تۇرماي، ئۇنىڭدىن ئېشىپ كېتىپ، ئۇنىڭدىن ئېشىپ كەتكەندىكى سەت ئىش بولىدۇ ئەمدى. سەت ئىش بولغاندىكىن شۇ نەرسە ئۆزى نېمە دەيدۇ؟ پاھىش. يەنى ھەددىدىن زىيادە ئېشىپ كەتتى، پاھىش. نېمە دەيدۇ؟ پاھىش ھېلىقى پىيات دەيدىغۇ، ئەنە چېكىدىن مۇشۇ ئۇنى ئېشىپ كەتكەن پايدا دېگەن گەپ. نېمە؟ باھا دېگەن گەپ بولىدۇ. بۇنى نېمە دەيدۇ؟ ئەسلى پاھىش دېگەن گەپ شۇ. بۇ يەردە ھازىر پاھىش دېگەن گەپنىڭ ئۆزى سۆزىدە ۋە قىلىقىنىڭ ئۆزىدە مانا ئىسلام دىنىمىزنىڭكى روھىغا ئۇيغۇن بولمىغان سۆزنىڭكى ئۆزىدە قىلىق بولسۇن، مەيلى ھەرىكەت بولسۇن، ئىش بولسۇن، ھەممە نېمە دەيدۇ ئۇنى؟ پاھىش. شۇ دەيدۇ. ئەمما مۇتەپەھھىش دېگەن گەپچۇ، ئۇنى زورىمىسا ئۇنى قىلىدۇ. يەنى ئۇنداق قىلسا، ئەمما شۇنى سەت قىلىدىغان، قىلىدىغان گەپ. ئۇنداق قىلغۇسى يوق، ئەمما ئاشۇنى قىلىۋاتاي دەپ باشقىسى قىلسا بولىدۇ. بۇ سەت كۆز، سەت سۆز، سەت قىلىقنى قىلىدىغان گەپ. بۇنى مۇتەپەھھىش دەيدۇ. يەنى بۇنىڭكى مەنىسى شۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئەسلى تۇغۇلۇشتا ئۇنداق بىر زات ئەمەس. شۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداق بىر ئىشنىڭكى ئۆزى بولمىسىمۇ ئۇنى قىلىدىغان مۇنداق بىر زاتچۇ ئەمەستى. دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقكەن. بىز پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەگىشىمىز، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۈممىتى، بىز نېمە ئۈچۈن ئۇنداق قىلىمىز؟ بىز مۇشۇنداقچۇ قىلىشىمىز كېرەك. ئۇ پەيغەمبەر سۈننىتى ئالدىدا دۈك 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 گەپنى قىلغان بىلەن، ئۆزىنىڭ مەنپەئەتى كەلگەن سۈننەت دەيسىز، لېكىن بۇنى نېمە ئۈچۈن ئۆزىڭىزگە ئەمەلىي ئىجرا قىلمايسىز؟ دېدى مەسرۇق، دېدى ئابدۇللا ئىبنى ئەمر رازىياللاھۇ تائالا ئەنھۇ، تەھۋىل. ۋە ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە قۇتەيبە، دېدى قۇتەيبە، ھەدىس بايان قىلسا جەرىر، جەرىر بولسا ئەمەشتىن، ئەمەش بولسا سەھىھ ئىبنى سەلىمىدىن، بۇ كىشى بولسا مەسرۇقتىن. دېدى مەسرۇق، كىردۇق بىز ئابدۇللا ئىبنى ئەمر رازىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغىچۇ كىردۇق، ئۇ بىر زاماندىكى كەلگەن ئىدى، مۇئاۋىيە بىلەن كۇپىغىچۇ كەلگەن ئىدى. كۇپىغا كەلگەن ۋاقتىمىزدا بىزمۇ ئابدۇللا ئىبنى ئۆمەرنى ئاستى قېشىغا مانا يوقلاپچۇ كىردۇق زىيارەت قىلىپ. كىرسەك شۇنىڭ بىلەن گېپىنى قىلدى. ئۇ ئابدۇللا ئىبن ئەمر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ گېپىنى شۇ قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئانداقتى، مانداقتى دەيدۇ. يەنى ساھابىلەرگە ئاشتاق بىر-بىرسى بىكار تۇرماي سورۇنلاردا مۇشۇ گەپنى قىلىشقان. شۇنىڭ بىلەن دېدى ئۇ ئابدۇللا، بولمىغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سەت سۆز ھەرىكەتنى قىلىدىغان تەبىئەتلىك كىشى ئەمەس ئىدى. ۋە ئۇ ئىشنى ئۆزى زورمۇ زور قىلىدىغان بۇنداق كىشىچۇ ئەمەس ئىدى. ۋە دېدى ئەمر، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، جەزمەن سىلىنىڭكى ئەڭ ياخشىلىرىڭنىڭ قاتارىدىندۇر، سىلىنىڭكى ئەخلاق جەھەتتە ئەڭ گۈزەل بولغىنى. كىمكى ئەخلاقى گۈزەل بولغان بولسا، سىلىنىڭ ئىچىڭدىكى ئەڭ ياخشى، ئوبدان، ھۆرمەتلىك، مانا ياخشى كىشىچۇ مۇشۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى. كىمنىڭ ئەخلاقى بەك گۈزەل بولسا، شۇ بىزنىڭ ئىچىمىزدە، يەنى سىلەرنىڭ ئىچىدە ئەڭ ياخشى شۇ كىشى. ئۇنداق بولغاندىكىن بىزنىڭكى ئارىمىزدىكى ئۆلچەم، ئىسلام دىنىمىزدىكى ئۆلچەم، كىمنىڭكى ياخشىغا پۇل ياكى ئابرۇي، ھوقۇق ئەمەس، ھازىرقى دەۋرنىڭ دېسەك، كىمنىڭكى ئەخلاقى ئىسلام، مۇسۇلمانلارغا لايىق ئەخلاق بولۇپ، قانچىكى ياخشى بولغان بولسا، مانا ئۇ كىشىنىڭكى ھۆرمىتى شۇنداقچۇ ئۇلۇغچۇ بولۇشى كېرەك. بۇنداق قىلىش ئارقىلىق ئاندىكى ئۇ ئادەمنى ھۆرمەتلىشىمىز كېرەك. بۇ ياخشى كىشى ئەمدى. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن بىر مۇنچە يەھۇدىيلار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا قېشىغا كىرىپ دېدى، ئەسسالامۇ ئەلەيكۇم دەپتۇ. بىكار گەپ دېگەن گەپتە ئەمدى. ئۇنداق. دېگەندىكى دېدى ئائىشەم، ئەلەيكۇم ۋە لەئەنەكۇمۇللا دەپتۇ ما رىۋايەتتە. سىلىگىمۇ بولسۇن، سېنى ئاللا تائالا لەنەت قىلسۇن دەپتۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ۋە غەزەبەللاھۇ ئەلەيكۇم، ئاللا تائالا سېنى غەزەپ قىلسۇن دەپتۇ. شۇنداق جاسارەتلىك ئايالكەن ئەمدى بۇ ئايشە. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر، مەھلەن يا ئايشە، سەل دىققەت قىل، نېمە، شۈكتۇ يا ئايشە دەپتۇ. ئەلەيكى بىر رىفق، ئۆزەڭگە لازىم تۇت يۇمشاقلىقنى، قوپاللىقنى ئەمەس، مۇنداق ئاغزىڭدا ئۇنداق گەپ، سەت گەپ، قوپاللىقنى شۇ ئەمەس، يۇمشاقنى لازىم تۇت. ۋە ئىيياكە ۋەل ئۇنفە ۋەل پۇھشە. سەن ئۆزەڭچۇ يىراق بول، نېمىدىن؟ قاتتىق قوپاللىقتىن ۋە سەت سۆز، سەت قىلىقتىنچۇ ئۆزۈڭنى يىراق قىلغىن. ھەرگىز سەندىچۇ قوپاللىق، سەت، مۇنداق بىر قىلىقنىڭ ئۆزى، سۆز ھەرىكەتنىڭ ئۆزى سەنچۇ بولۇپ قالمىسۇن دەيدۇ. ئۇنۇپ دېگەن نېمە؟ ئۇنۇپ دېگەن گەپنىڭ ئۆزى لىن دېگەن گەپنىڭكى زىددى ئۇنۇپ. لىن دېگەن نېمە؟ يۇمشاق، يەنى رىپق. رىپق دېگەن يۇمشاق، يا ناھايىتى ئوبدان، سىلىق، مۇلايىم دېگەن گەپ بولىدۇ. ئۇنۇپ دېگەن گەپ ئۇنىڭكى دەل قارشىسى بولغان نېمە ئۇ؟ ۋارقىراپ، جارقىراپ، قاتتىقلىق قىلىپ، مۇشۇنداق قىلىپ، قوپاللىق قىلىشنىڭ ئۆزى نېمە؟ ئۇنۇپ. پۇھشچۇ؟ پۇھش ھازىر مانا ھازىر دېگەندەك پاھىش ۋە مۇتەپەھھىش بولغان ئىككىسىنىڭ مەنىسى نېمە؟ پۇھش. ئۇنداق بولغاندىكىن، مانا ئائىشەمنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ساقلا، ئۇنداق ئىشنى قىلماڭ دەپ ئۆزىنىڭكى ئايالىغا مۇشۇنى تەربىيە قىپتۇ. ئۇنداق بولغاندىكىن، بولۇپمۇ ئاياللارنىڭ ئۆزى مۇشۇ گەپنى نېمە قىلىش كېرەككەن؟ ساقلىنىش كېرەككەن. ئاغزىم بار دەپ ئاغزى ئىتتىكلىك قىلىپ، بولۇپمۇ ئاياللاردا شۇنداق ئىش بولىدىغۇ. بۇنداق بىر ئىشنى ساقلىنىش كېرەككەن. گېپى ناھايىتى سەت، قىلىقى سەت، قوپال، ئۇنداق بولۇشنى ساقلىنىش كېرەككەن. شۇڭا دېدى ئائىشە، ئايا ئاڭلىمىدىڭمۇ سەن؟ ئۇلار دېگەن نەرسە ئاڭلىمىدىمۇ؟ دېگەن ۋاقتىدا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئايا مەن دېگەن نەرسە سىز ئاڭلىمىدىڭىزمۇ؟ رەددىيە بەردىمغۇ مەن ئۇلارغا. رەددىيە بەردىم، ئىجابەت قىلىنىدۇ مەن ئۈچۈن ئۇلار ھەققى دېگەن گەپ، مېنىڭ گېپىمنى ئاللا ئىجابەت قىلىدۇ. ۋە لېكىن ئۇلار ئۈچۈن مېنىڭ ھەققىم دېگەن گەپ ئۇلارنىڭ گېپى ئىجابەت قىلىنمايدۇ. ئۇ نېمە؟ كاپىر. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. يەنى دېمەك، ھەر قانداق گەپ سۆزنىڭ ئۆزىدە يۇمشاق، ناھايىتى سىلىق، سىپايە بولۇش كېرەك. ھەرگىز قوپال، ئۇنداق ئاغزى يامان، قىلىقى سەت، ئۇنداقچۇ بولماسلىقى كېرەككەن. بىر مۇئمىن، مۇسۇلمان نېمە، ئايالنىڭ. بولۇپمۇ ئاياللارنىڭكى. يەنە ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەنەس، بولمىغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سەببابەن، تىللىغاق ئەمەس ئىدى. يەنى بىر ئادەم بولسا ئادەم تىللاپ تۇرغان بېكار تۇرماي ئۇنداق ئەمەس ئىدى دەيدۇ. سەببە نېمە قىلدى؟ تىللىدى دېگەن گەپ. سەبباب دېگەن پائال ۋەزنگە كەلگەن نېمە ئۇ؟ سىيغە مۇبالىغە. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەرگىز بىر ئادەم تىللاپ تۇرىدىغان ئۇنداق بىر خۇي مىجەزى يوقتى. يەنى بەك سەت گەپنى قىلىدىغان، قىلىقنى قىلىدىغان زاتچۇ ئەمەستى. يەنى لەنەت قىلىپ تۇرغان بىر زاتچۇ ئەمەستى. ۋاي ئۇنداققۇ، مۇنداق بولسۇن، ئانداق بولسۇن دەپ خەقنى تىللاپ تۇرغان، لەنەت ئېيتىپ تۇرغان ئۇنداق كىشىچۇ ئەمەستى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق ئەمەسكەن. بىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۈممىتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەگىشىمىز دەپ، مانا مۇشۇنداق قىلساق بىز قانداق بولىدىكەنمىز؟ توغرا بولامدۇ؟ نېمە ئۈچۈن مۇسۇلمانلار بۇنىڭغا ئەمەل قىلمايدۇ؟ نېمە ئۈچۈن بۇ گېپنىڭكى گېپىنى دېمەيدۇ؟ سۈننەت، سۈننەت دېسە باشقا بىر گەپنى قىلىپ، ھازىر مۇسۇلمانلارنىڭكى ئەخلاقى، مۇسۇلمانلارنىڭكى مۇئامىلىسى ناھايىتى چۈشۈپ كەتكەن بىر دەۋر. ئۇ مۇسۇلمانلارنىڭكى گېپىگە ھېچكىم ئىشەنمەيدىغان ھالەتكە كېلىپ قالدى. شۇنداق پەس كۆرۈپ. ئاغزىدا ۋاللاھى بىللاھى دېسىمۇ ئىشەنمەيدۇ. ئەمما بۇنىڭكى ئورنىغا سەز، مەن سۆز بەردىم دەپ كاپىرنىڭ قوللانغان سۆزىنى دېسە ياكى بولمايدۇ، مۇسۇلمان بولمىغان بىر ئادەم دېسە ئۇنىڭ گېپىگە ئىشىنىدىغان ھالەت بولۇپ قالدى. مانا نەدە يامان ئىش، يامان قىلىق، سۆز، ھەرىكەت بولسا مۇسۇلمانلار بار يەردە بولۇپ قالدى. ئەمما مۇسۇلمانلار يوق يەردىچۇ دۇنيادا بىرىنچى ياشايدىغان يەر بولۇپ قالدى. نېمە ئۈچۈن مۇنداق بولۇپ قالىدۇ؟ نېمە ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق ئەمەسكەن؟ نېمە ئۈچۈن بىز مۇشۇنداق بولۇپ قالدۇق؟ نېمە ئۈچۈن ئەمەل قىلمايمىز؟ مانا بۇ. چاتاق نەدە ئىكەن؟ دىندىمىكەن ياكى دىنغا ئېتىقاد قىلىۋاتقان، مەن مۇسۇلمان، مۆمىن دەپ داۋا قىلىۋاتقان ئىنسانلاردىمىكەن؟ بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لانە مەسچىتى. بىرتى پەيغەمبەر دەيتتى بىزنىڭ بىرىمىزگە ئىلمدىن مەتەبەتتى. مەن دەيتتى پەيغەمبەر، بىزنىڭ بىرىمىزگە مۇشۇنداق تەنقىد قىلغان ۋاقتىدا. ئىتاب دەيدۇ، يەنى تەنقىدلەپ مۇنداق قىلغان ۋاقتىدا دەيتتى، نېمە دەيتتى؟ مالەھۇ تەرىبە جەبىنۇھۇ دەپ قويدى. نېمە بوپتۇ ئۇنىڭغا؟ تەرىبە جەبىنۇھۇ، ئۇنىڭكى پېشانە توپۇپ كەتسۇن دېگەن گەپنى قىلىپ قويدى. ۋاي جالاپ، ئانداق قىلمايتتى مېنى. بۇ مەن مۇئمىن، مۇسۇلمان دەۋاتقان ئادەمنىڭ ئۆزى، مەن مۇشۇنداق ئاغزىغا ئاغىلىنمايدىغان. ئۇ گەپنىڭ ئۆزىنى ئاڭلىسا، ئاشۇ، ئەمدى قانداق يەردىن چىقىدۇ مۇشۇنداق گەپنى قىلغاننى ئاڭلاۋاتىمىز. تەرىبە جەبىنۇ. بۇ ئادەمنىڭكى تۇراپ، ئەمدى توپا دېگەن گەپ، تەرىبە توپۇپ كەتسۇن دېگەن گەپ. بۇنىڭكى پېشانىسى توپۇپ كەتسۇن دەيتتى. مالەھۇ دەپ قويدى. نېمە بولدى بۇنىڭغا؟ بۇنىڭ پېشانىسى توپۇپ كەتسۇن دەپ قويدى، باشقا گەپنى شۇ قىلمايتتى. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ يازغان، بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رۇخسەت سورىدى. رۇخسەت سوراپتۇ، شۇنىڭ بىلەن، ماقۇل دەپ دېدى. دېگەندىكىن ئۇ ۋاقىتتا پەيغەمبەر ئۇ كىشىنى دېۋىدى، دېدى پەيغەمبەر، كۆرۈۋىدى، دېدى پەيغەمبەر. بىئسە ئەخۇل ئەشىرەتى دەپ قويۇپتۇ. بىئسە ئەخۇل ئەشىرەتى ۋە بىئسە ئىبنۇل ئەشىرەتى دەپتۇ. ھەجەپمۇ يامان، مانا سۆھبەتنىڭ، ھەجەپ ئەسكى سۆھبەتنىڭ قېرىندىشى. ۋە ھەجەپمۇ يامان، مانا ئەشىرەتنىڭكى، مانا نېمىنىڭكى، قەبىلىنىڭكى ئوغلى. ما قەبىلىنىڭ ئوغلى ھەجەپ يامان ئوغلى ئىكەن، ئەسكى. ياكى ھەجەپمۇ يامان، مانا ئەشىرەت ياكى سۆھبەتنىڭكى قېرىندىشى ھەجەپمۇ يامان دېگەن گەپنى قىلىپ قويدى. ئۇنداقتى، مۇنداقتى دېمەيتتى. ئاران شۇ گەپنى قىلدى. نېمە دەيتتى؟ بىئسە دېگەن گەپنى ھەجەپمۇ يامان دەپ قويدى. بىئسە مانا بۇ ئەشىرەتنىڭ ئوغلى يا ئەشىرەتنىڭ قېرىندىشى دېگەن گەپنى شۇنى دەپ قويدى ئاراندا. شۇنى دەيتتى. ئەمدى ئۇ ۋاقىتتا گەپ ئولتۇرۇۋىدى ئۇ ئادەم. شۇنىڭ بىلەن گەپ قىلدى ئۇ ئادەم. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام يۈزىگىچۇ گەپ قىلدى. ئولتۇرۇپ مۇشۇنداق قىلغان پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاندىن مۇشۇنداق قىلغاندىكىن شۇ پەيغەمبەر يۈزىگە گەپ قىلدى. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يۈزى شۇ بۇ ئادەم ئېچىلىپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام يۈزىدىن كۈلكە كېلىپتۇ. ئەمدى ئۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېلىقى ئادەم كېتىۋىدى، دېدى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايشەم، يا رەسۇلۇللا، ئۇ بىر زاماندا سىلەر ھېلىقى ئادەمنى كۆرۈۋىدىلە، دېدى ئۇ ئادەمگە مۇنداق، مۇنداق دېدىلە. نېمە دېدىلە ئەنە؟ بىئسە ئەخۇل بەشىرە ۋە بىئسە ئىبنۇل ئەشىرە دېگەن گەپنى دەپ قويلا. ئاندىن كېيىن مانا ئۇ ئادەم يۈزىنى مانا تەلەق قىلسا، يەنى يۈزىنى ئاچسا، ئاندىن كېيىن سىلەر ئاچسىلەر، ئۇ ئادەمنىڭ يۈزىگە نېمە قىللا؟ يۈزىنى ئاچسىلا، يەنى كۈللە. كۈلۈپ مۇشۇنداق قىللا ۋە يېيىلىش ئۇ ئادەمگە. ئاشۇنداق ئاچچىق كېلىپ، ئاشۇنداق پەيغەمبەر يېيىلىپتۇ ئەمدى. ئۆيگە تايىنىپ كەلگەندىن كېيىن. شۇنىڭ بىلەن مۇشۇنداق قىلدىغۇ دېسەم، دېدى پەيغەمبەر. يا ئايشە، مەتا ئەھەدتىنى پاھاشە. قاچان سىز مېنى پاھاش كۆردىڭىز، ئەھدى قىلدىڭىز؟ يەنى قاچان مېنى مۇشۇنداق سۆز، قىلىقى، ھەرىكىتى ناچار مۇشۇنداق كۆردىڭىز؟ جەزمەن ئادەملەرنىڭكى ئاللانىڭ دەرگاھىدا قىيامەت كۈنىنىڭكى ئۆزىدە مەنزىل جەھەتتە ئەڭ ناچار، ئەسكى كىشى، ئانداق بىر كىشىكى ئۇنى ئىنسانلار ئۇ كىشىنىڭكى يامانلىقىدىن قورقۇپ تەرك ئەتكەن كىشى شۇدۇر. ئۇنداق بولغاندىكىن، مەن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزىنى ئەمدى ئاتايىت كەلسە، مەن ئۇ ئادەمنى تەرك ئېتىۋالسام، بۇ قانداق بولىدۇ؟ مېنى بىر ئادەم، ما ئادەمنىڭكى يامانلىقى ماڭا يېتىپ قالىدۇ دەپ، ئۇنى ئايرىلىپ، ئۇنى تاشلىۋېتىپ قىلغان ئادەمنىڭ ئۆزى قىيامەت كۈنىدە بۇ ئادەمنىڭ ئورنى ئەڭ ناچار يەردە تۇرىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن، دەيدۇ. يەنى دېمەك، بىر ئادەمنىڭكى ئەخلاقى ئاشتاق ناچار بولۇپ، ئۇنىڭدىن ئىككىنچى بىر ئادەم قېچىپ ئاشتاق قالغان بولسا، مانا بۇ ئادەمگە بېرىلىدىغان قىيامەت كۈنىدىكى بولغان ئاش ماكان تۇرىدىغان جاينىڭ ئۆزى ئەڭ ئەسكى جاي تۇرىدىكەن. بۇنىمۇ ئەخلاقچۇ ناچار بولسا مۇشۇنداقچۇ بولغان گەپ. يەنە ئايال كەلسەم ئادەم ئۇرۇۋالىدۇ، تىللىۋالىدۇ، يا گەپ چېقىۋالىدۇ. ياكى بولمايدۇ، مېنىچۇ تىللىۋالىدۇ دەپ ئۇنى قاچساق، بۇ ئادەمگە بېرىلىدىغان جازا ئاشۇنداقكەن. يەنى مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەمنىڭ ئۆزى ھەرگىز ئۇنداقچۇ نېمە قىلىشكەن، بولماسلىقچۇ كېرەككەن. دەيدۇ ئەمدى. دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.